تحية تربوية لجميع الإخوان الحاضرين. نلتقي اليوم في الملتقى الوطني للهندسة العدسية في تدريس التكنولوجيا الصناعية بالإعداديات بالمغرب. الملتقى حول تبسيط واستعمال أدوات أو بيانات لغة النموذج سيسمي. خلال هذه المداخلة، هناك في البداية كلمة لجمعية التواصل لتنمية التكنولوجيا بالمغرب المنظمة لهذا الملتقى، تليها مداخلة الأستاذ سعد كريم المراكشي رئيس الجمعية لو لونغاج سيسمي او كوليج لي دياغرام روتوني اي ريكومونداسيون بيداغوجيك، تليها مداخلة حول لا ديسكريبسيون سيسمير دو لا فواتير راديو كوموندي من إنجاز الأستاذ الحرمة عبد الله سي إبراهيم الخضار السي محمد الزين وعبد ربي صلاح السني بتقديرين من الأستاذ سي عبد الكريم المراكشي. سنبدأ إن شاء الله بكلمة للجمعية المنظمة لهذا الملتقى. يعد قلنا نجاح وانتشار بعض البرامج التربوية كمشروع التربية على الريادة بروجي اونتربروندر بور ابروند والروبوتيات التربوية لا روبوتيك بيداغوجيك وبرنامج اس تي ام في عدة بلدان غربية وعربية عاملا مشجعا للاستعانة بهذه البرامج لبناء نموذج مغربي وإرسائه في المنظومة التربوية. إن تبني مثل هذه المشاريع التربوية يتطلب اعتماد مقاربة ترتكز على المنطق الوظيفي وتكتسي بعدا نفعيا يجعل المتعلم يربط تعلماته بحياته اليومية وينمي كفاياته الأساسية والمرتبطة أساسا بتنمية الذات والقابلة للتصريف في القطاعات الاجتماعية والاقتصادية والتي من شأنها أن تساعده على اكتساب الحس المقاولات وتؤهله مستقبلا ليكون مواطنا إيجابيا ومنتجا وتدعم جاهزيته للشغل ولخلق فرص تشغيل ذاتي وذلك عبر الحد من النواقص ومواطن القصور التي ما فتئت تشوب مخرجات وصيرورات النظام التربوي الحالي والتي من أهمها ما يلي: تغليب الهاجس الكمي النظري على حساب البعد الكفائي والجانب التطبيقي، اعتماد ممارسات بيداغوجية يحكمها المنظور التجزئي والتفتيتي للمضامين على حساب التركيز على إكساب المتعلم كفايات حياتية لها علاقة بالواقع المعيشي وذات طابع اندماجي وممتد عبر مختلف المواد الدراسية. كذلك غياب المقاربة النسقية في بناء المناهج والبرامج وبناء وتفعيل المشاريع التربوية بين مختلف الجهات المعنية. كذلك ضعف الملائمة بين المؤهلات المرتبطة بمخرجات منظومة التربية والتكوين من جهة وحاجيات سوق الشغل من جهة أخرى. كما نجد كذلك ضعف المردودية الداخلية وانخفاض القيمة النفعية للشواهد والدبلومات الأكاديمية والتكوينية. كما نجد كذلك ضعف قدرة خريجي المدرسة على المواكبة الفاعلة والمستوعبة لرهانة الحاضر والمستقبل في ظل وتيرة التحولات المتسارعة التي يعرفها المحيط الاقتصادي وكذا تطور التكنولوجيات الحديثة وانعكاساتها على مجالات الثقافة والاقتصاد، زد على ارتفاع نسبة البطالة بين صفوف حملة الشواهد ثم انتشار ظاهرة نزوع الخريجين إلى الاتكالية والإصرار على المطالبة بالإدماج في الوظيفة العمومية مع التغاضي على فرص الشغل المرتبطة بالعمل الحر وبعالم المقاولة، ثم كذلك افتقار خريجي المدارس والمعاهد والجامعات لحس المبادرة والمخاطرة
ومقومات بناء المشروع الشخصي وإنجازه. كذلك غياب أو محدودية البرامج والمشاريع التربوية الرامية إلى ترسيخ الحس المقاولاتي وثقافة المشروع من حيث عدد المستفيدات والمستفيدين منها، ومن حيث عدم تجاوزها مستوى التجريب دون الرقي بها إلى مستوى التعميم والمؤسسة. لقد اهتدت جمعية التواصل لتنمية التكنولوجيا بالمغرب منذ تأسيسها لضرورة بناء تصور استراتيجي يقوم على تأهيل أساتذة التكنولوجيا إيمانا منها بأن نجاح أي مشروع من قبيل التربية على ريادة الأعمال أو الروبوتيات التربوية أو برنامج دعم العلوم والفنون والرياضيات يجد منطلقه من مادة التكنولوجيا، على اعتبار أنها مادة حاملة لجميع الكفايات المميزة لهذه البرامج. وعلى هذا الأساس يندرج لقاء اليوم تزامني في إطار التكوين المستمر الهادف إلى تمكين أساتذة التكنولوجيا من أهم المستجدات التربوية والتكنولوجيا التي طالت هندسة النظم في شقها المتعلق بنمذجة المناظم التقنية. لقد باشرت الجمعية مجموعة من التكوينات حول لغة النمذجة سيسنا منذ سنة 2015 بأول مداخلة بأكادير، ثم تلتها لقاءات بكل من مدن الصويرة، أسفي، مراكش، الرباط، وفاس، حيث كان الغرض من كل هذه اللقاءات اطلاع السادة الأساتذة والمفتشين بأحدث مستجدات أدوات التواصل التقني وتزويدهم بالمراجع الضرورية لمباشرة تكوينهم الذاتي في الموضوع. نتمنى أن يجيب لقاء اليوم على مختلف تساؤلات السادة الأساتذة، خصوصا أولئك الذين حرصوا على حضور وتتبع اللقاءات الحضورية وعن بعد الفارقة في الموضوع. وفي الأخير نتمنى مزيدا من الالتفاف حول الجمعية ودعمها بكل ما يمكن أن يؤهلها لتكون في مستوى تطلعات كل مهتم غيور على تدريس مادة التكنولوجيا الصناعية. والسلام عليكم ورحمة الله. هذه كلمة جمعية التواصل وتنمية التكنولوجيا بالمغرب. نعطي الكلمة للمداخلة الأولى للسيد الكريم المراكشي، فليتفضل. مشكور. Merci, c'est Hassouni. Mon intervention va s'intituler Le langage 6ML. Alors, les diagrammes proposés et expérimentés pour le collège et les recommandations pédagogiques à respecter. Donc, on a quatre diagrammes à retenir pour le langage 6ML. Alors, ces diagrammes sont le diagramme de cas d'utilisation, le diagramme des exigences, le diagramme de définition des blocs et le dernier diagramme qui n'est pas un diagramme normalisé 6ML, à savoir le diagramme de contexte. Alors vous avez les quatre diagrammes, donc les trois diagrammes normalisés, comme j'ai dit, exigence, cas d'utilisation, définition des blocs et le dernier diagramme qui n'est pas normalisé 6ML, le diagramme de contexte. Alors, comme introduction, je vais rebondir sur la rétro-ingénierie qu'on a déjà expliquée auparavant. La rétro-ingénierie, c'est une démarche qu'on a toujours utilisée au niveau de l'enseignement de la technologie au collège, puisque à chaque fois, on est censé prendre un système technique comme support didactique pour faire, pour présenter toutes les connaissances technologiques et faire acquérir aux élèves les habiletés nécessaires pour comprendre le fonctionnement d'un tel système et savoir et avoir une idée sur son aspect structurel, sur son aspect fonctionnel et parfois sur son aspect comportemental. Donc, à travers de modèles établis, selon, comme j'ai dit, les trois points de vue fonctionnel, structurel et comportemental, et parmi ces activités qu'on peut conduire au collège, à partir des diagrammes retenus, donc comprendre le fonctionnement externe et interne
du système. Connaître les relations du système avec son environnement, et là on fait illusion au diagramme de contexte. Calculer, pardon, connaître la mission et la finalité du système, donc on fait illusion au diagramme de cas d'utilisation. Lister les fonctionnalités du système et les contraintes retenues pour son bon fonctionnement et son adaptation avec son milieu. Donc ici, on fait un aller-retour entre le diagramme de contexte et le diagramme des exigences pour voir quelles sont les fonctionnalités du système, à savoir le système est capable de faire quoi et quelles sont les contraintes pour lesquelles le système il doit répondre. Alors, identifier les solutions retenues. Donc on touche ici le côté structurel de notre système. C'est le diagramme BDD, évaluer son bon fonctionnement, modifier si nécessaire dans le cadre d'une démarche de résolution de problèmes, en concevoir et concevoir une nouvelle version, ce que nous avons toujours fait en technologie, le maintenir et d'autres applications qu'on peut programmer au collège. Alors, de l'analyse fonctionnelle au langage SysML, ce qu'on sait faire. Alors, on a une expertise. Alors, à partir d'un système existant, qu'est-ce qu'on peut faire? Alors, on peut énoncer le besoin, et on a toujours utilisé l'outil Betacorn. Aussi, on peut étudier l'étude de faisabilité pour un système en utilisant Pieuvre. Alors, on a toujours utilisé Betacorn pour énoncer un besoin, on a utilisé Pieuvre pour étudier la faisabilité du système. Alors, ce qu'on sait déjà, on sait rédiger un cahier des charges fonctionnel. Alors, on sait rédiger un cahier de charges fonctionnel en spécifiant les critères d'appréciation, leur niveau et leur flexibilité, d'après la norme française. Voilà. Alors, pour le système existant, on a travaillé avec des systèmes automatisés et comme exemple, on a utilisé la barrière du parking, on a utilisé le feu de carrefour, on a utilisé par exemple le store automatisé et d'autres systèmes automatisés, et on peut faire appel à des robots. Et on a utilisé des robots mobiles à roues, comme on peut faire appel aux bras manipulateurs. Alors, il faut faire attention, on n'enseigne pas le système, mais il est utilisé comme support didactique. Alors, ne jamais enseigner le système, mais prendre le système comme support didactique. Alors, ce qu'on sait faire, alors on sait rechercher des solutions, c'est-à-dire on sait établir un diagramme FAST. Et là, on a deux types de diagrammes FAST. Soit on élabore un diagramme FAST descriptif de la solution retenue, ou bien on dresse un diagramme FAST de créativité. On sait aussi modéliser un système en faisant recours à la représentation SADT et à la représentation chaîne d'énergie et chaîne d'information. Alors, ce qu'on doit apprendre à faire, alors on doit recenser les acteurs de l'environnement du système, c'est-à-dire on place le système dans son contexte d'utilisation et par conséquent, on a le diagramme de contexte de notre système. Alors, on doit identifier le cas d'utilisation en s'appuyant sur le diagramme de contexte. Alors, un diagramme de cas d'utilisation, il est identifié par son identifiant UC, c'est-à-dire use case, cas d'utilisation, et son acronyme. Donc, la question qu'on peut se poser, comment faire pour s'initier à l'élaboration de ces deux diagrammes à partir de ce qu'on sait déjà faire? Alors, ce qu'on sait faire, alors on sait répondre ou bien énoncer un besoin. On sait énoncer un besoin et j'ai pris l'exemple ici du store automatisé. Donc, par utilisation de l'outil Betacorn et à travers les trois questions, à qui rend-il service, sur quoi agit-il et dans quel but, on sait répondre à un besoin, énoncer un besoin. Et on sait placer le système dans son contexte d'utilisation au niveau du diagramme Pieuvre. Et on a directement la fonction d'usage de notre système store, protéger la terrasse des rayons de soleil. C'est le service rendu à l'utilisateur. Ce n'est que la fonction principale au niveau de notre diagramme Pieuvre. Alors, ce qu'on doit prendre à faire. Alors, toujours, j'ai pris comme exemple le système automatisé. Donc, j'ai ma bêta corne, j'ai
mon diagramme pieuvre et j'ai ma fonction principale, le store automatisé, permet à l'utilisateur de protéger sa terrasse des rayons de soleil. Alors vous avez ici le système, vous avez ici votre acteur principal, vous avez ici le service offert par le système à son acteur principal et vous avez vos acteurs secondaires. Alors je peux représenter cette fonction principale d'une autre manière. Donc j'ai le service offert au niveau d'une ellipse, protéger la terrasse. D'un côté, j'ai un acteur principal. De l'autre côté, j'ai mes deux acteurs secondaires, à savoir les rayons solaires de soleil et la terrasse. Alors, ce qui me donne mon cas d'utilisation du store. Alors, tout simplement, il faut savoir que un cas d'utilisation est un service rendu à un utilisateur. Si vous voulez chercher un cas d'utilisation d'un tel système, il faut chercher quel est le service rendu par le système à son acteur principal qui est l'utilisateur. Alors voilà, j'ai le diagramme de cas d'utilisation, protéger la terrasse comme cas d'utilisation, l'utilisateur d'un côté, les acteurs secondaires d'un autre côté, mais je dois représenter cela à l'intérieur d'un cartouche avec l'identifiant UC et l'acronyme pour bien spécifier qu'il s'agit d'un diagramme de cas d'utilisation. Ce qu'on doit apprendre à faire aussi. Alors, j'ai mon système store automatisé. Alors, il rend service à un utilisateur. Il agit sur une terrasse. Il agit sur les rayons de soleil, sur le vent, comme acteur secondaire, et l'énergie pour alimenter mon système. Donc, le système, il entreprend des relations dynamiques avec le milieu où il est installé. Donc, le store est fixé sur un mur. Donc, on peut mettre en évidence un autre acteur mur avec le store automatisé. Là, vous avez l'environnement, soleil plus vent, et on peut ajouter pluie. Et on peut ne pas représenter le mur au niveau du contexte d'utilisation de mon store parce qu'il entreprend une interaction statique avec le système. Donc, on peut ne pas représenter toutes les interactions statiques avec le système au niveau de notre diagramme de contexte. Alors, il faut savoir que le diagramme de contexte n'est pas un diagramme normalisé SysML. Alors, ce qu'on sait faire, alors on sait élaborer un diagramme FAST descriptif de la solution retenue pour un système. Ce que je dois apprendre à faire, c'est représenter les solutions technologiques retenues pour une telle fonction sous une autre forme, ce qui me donne mon diagramme BDD. Alors, vous avez ici les solutions technologiques retenues au niveau du diagramme FAST. Je vais les représenter d'une autre manière au niveau de mon diagramme BDD. Et vous avez votre système qui est décomposé en blocs ou en sous-systèmes. Et la relation qui est entre le système et ces différents blocs, ce sont des flèches. Et selon le sens indiqué sur le diagramme BDD, indique les blocs et les sous-systèmes qui constituent la structure du système. Donc le BDD, ça représente un aspect structurel de notre système. Alors, ce qu'on sait faire, alors on sait faire notre bêta-corne, on sait faire notre pieuvre, on sait faire notre diagramme FAST. Alors, on peut exploiter toutes ces informations pour aller chercher notre diagramme des exigences. Alors, vous avez ici la réponse à la question dans quel but. Vous la retrouvez comme exigence système. Vous avez le service protégé. Et vous avez la matière d'œuvre, terrasse et rayon de soleil, donc qui figure au niveau de l'exigence système, et vous avez votre système store. Alors, de la même manière ici, donc vous avez la frontière de votre système, et vous avez votre fonction principale qui figure au niveau de votre exigence système, et vous avez quelques fonctions de contrainte. Ici, je n'ai représenté que quelques fonctions de contrainte pour vous montrer qu'il s'agit des exigences unitaires qui sont contenues au niveau de l'exigence mère, à savoir protéger la terrasse contre les rayons de soleil. Alors, vous avez votre cahier des charges avec toutes les fonctions
D'accord? L'expression des fonctions. Vous avez les critères d'appréciation, leur niveau et leur flexibilité, ce qui vous donne quelques informations pour raffiner vos exigences. Et une exigence de raffinement, c'est tout simplement l'ajout de quelques données quantitatives pour bien expliquer et donner plus d'informations au niveau des exigences unitaires. Donc, on peut les représenter de deux manières, soit des données quantitatives avec une exigence unitaire, ou bien tout simplement avec une relation de raffinement. Vous pouvez ajouter une exigence de raffinement. Alors, les diagrammes SysML à retenir pour le collège. Donc, j'ai mon diagramme d'exigence. Donc, le diagramme d'exigence, il va nous donner les capacités de notre système en tant que fonctionnalité ainsi que les contraintes, et le diagramme de cas d'utilisation, ce qui nous donne notre cahier des charges fonctionnel. Alors déjà ces deux diagrammes, et on ajoute le diagramme BDD qui donne une vue sur la structure de notre système. Il est composé de quoi? Sans oublier le diagramme de contexte qui est un diagramme très important pour bien mettre en évidence le contexte d'utilisation de notre système et par conséquent chercher le cas d'utilisation. Alors vous avez les considérations pédagogiques recommandées. Il faut se limiter, comme on l'a déjà mentionné, à un seul cas d'utilisation. Donc, dans ce cas, c'est protéger la terrasse. Donc, se limiter à un seul cas d'utilisation et exploiter la liaison d'association pour dessiner la liaison entre les acteurs et le cas d'utilisation. Et on peut mettre en évidence une liaison de généralisation parce que l'utilisateur ici peut être un homme, comme peut être une femme, comme peut être un garçon. Donc, on peut mettre en évidence une liaison de généralisation. Alors, pourquoi se limiter à un seul cas d'utilisation? Le store automatisé, en plus de protéger la terrasse, il a un autre cas d'utilisation, c'est choisir le mode manuel ou automatique. Alors, on peut mettre en évidence un autre cas d'utilisation, c'est-à-dire un autre service, c'est protéger la toile du store contre le vent fort. Donc, on a ici trois cas d'utilisation et on peut mettre en évidence une liaison d'inclusion entre protéger la terrasse et obtenir ou choisir le mode manuel ou automatique. Et on a ici la nature de cette association, de cette liaison, c'est une liaison d'inclusion. Donc, la flèche en pointillé avec le stéréotype include. Par contre, entre protéger la terrasse et protéger la toile du store contre le vent, c'est une option qu'on peut mettre en évidence au niveau de notre conception. Donc, c'est une liaison d'extension. Donc, avec le stéréotype extend, d'accord, avec la flèche. Donc, pour ne pas mettre en évidence avec nos élèves du collège ces deux types de liaisons, donc, on doit se limiter à un seul cas d'utilisation et rester simple au niveau de la présentation du diagramme de cas d'utilisation. Alors, autre considération pédagogique. Alors, on a l'exigence système, on a l'exigence unitaire, on a des exigences de raffinement, et on peut mettre en évidence le côté structurel de notre système au niveau de notre diagramme d'exigence. Alors, il y a des liaisons qu'il faut retenir. On a une première liaison de contenance, on a une deuxième liaison de raffinement, et on a une troisième liaison de satisfaction. Donc, pour mettre en évidence la différence entre la liaison de satisfaction et la liaison de raffinement, puisqu'ils sont tous représentés par une flèche en pointillé, alors on a des stéréotypes pour define et satisfy pour bien identifier la nature de la liaison. Alors, le langage SysML nous permet d'ajouter des bloc-notes au niveau de tous les diagrammes, à savoir contexte, cas d'utilisation, BDD, exigence, diagramme d'état, diagramme de séquence, etc. Donc, on a deux types de bloc-notes. On a deux types de bloc-notes, stéréotypés, problème et rationnel. Donc, problème, c'est lorsque un problème, on n'a pas encore trouvé la solution à un problème, et rationnel, lorsqu'on va justifier une exigence de raffinement, par exemple. Alors, comme d'habitude, à la fin de chaque exposé, je donne un exercice d'entraînement. Et là, je vous propose un petit exercice d'entraînement. C'est
la machine plumeuse des volailles. Donc, ce qui est demandé, c'est établir le diagramme de contexte, le diagramme de cas d'utilisation, le diagramme d'exigence ainsi que le diagramme de définition des blocs. Alors, vous avez une notice technique avec la machine et vous avez une vidéo avec cette machine. Donc, on vous demande de s'entraîner un petit peu sur l'établissement de ces diagrammes. Donc, une petite lecture de du document ainsi que la séquence vidéo qu'il faut voir et vous avez toutes les informations nécessaires pour établir ces diagrammes pour la machine plumeuse des volailles. Alors, je vous remercie de votre attention. عندنا une question اللي جاتنا من عند سير تيليجرام جو بونس من عند الأستاذة زينب بن جامع. Alors, عندها je pense trois ou quatre questions. La première question, est-ce que le cycle de vie est inclus dans le programme de technologie? Alors, la réponse c'est oui et non. Donc le cycle de vie, c'est une notion qui n'est pas incluse au niveau de notre programme de technologie, mais qui empêche à ce que le professeur peut présenter le cycle de vie d'un tel système, mais tout simplement, ça reste une information à présenter à vos élèves, c'est-à-dire ça ne doit pas faire objet d'une activité à part entière. Donc vous pouvez donner quelques informations sur le cycle de vie d'un tel produit, d'accord, à partir de l'énoncé du besoin jusqu'à l'élimination du produit ou le recyclage du produit ou le maintien du produit en vie. Une autre question, pour les trois diagrammes 6ML, on va utiliser uniquement cas d'utilisation et exigence. Oui, donc pour le collège, et d'après les expérimentations qui ont été faites, les diagrammes qui sont retenus et qui sont normalisés 6ML sont les diagrammes de définition des blocs, le diagramme de cas d'utilisation et le diagramme des exigences. Ces trois diagrammes sont des diagrammes normalisés 6ML, mais on ajoute le quatrième diagramme, le diagramme de contexte, qui n'est pas un diagramme normalisé 6ML. Alors pour une autre question, les diagrammes structurels, on va utiliser le contexte et le BDD. Le contexte, ce n'est pas un diagramme structurel. Le BDD, c'est un diagramme structurel. Donc, on a retenu le diagramme BDD comme diagramme qui touche le côté structurel de notre système. Alors, pour les diagrammes comportementaux, à savoir diagramme de séquence, diagramme d'état, etc., donc on n'a pas intérêt à faire apparaître ces diagrammes-là au niveau collège. Ils sont difficiles à mettre en œuvre au niveau collège. Donc, les diagrammes qui ont été expérimentés et retenus par les professeurs qui ont fait de l'expérimentation de ces diagrammes. Alors, le diagramme de contexte, qui n'est pas un diagramme normalisé 6ML, le diagramme de cas d'utilisation pour énoncer le besoin, le diagramme d'exigence pour présenter toutes les fonctionnalités du système et les contraintes, et le diagramme BDD qui va présenter le côté structurel de votre système. Donc ça, c'est pour la question qui a été posée par Zineb Ben Jamah au niveau de Telegram. Donc à vous la main, Sylvie. Bonjour tout le monde. Donc aujourd'hui, on va vous présenter moi, Abdullah El Harma, Brahim El Khdar, Salah El Hassouni et Mohamed Zain, la modélisation de la voiture radiocommandée. Cet exposé est encadré par M. Abdelkrim El Mrakchi. Donc on va vous donner tout d'abord un aperçu général. Donc la modélisation de la voiture radiocommandée consiste à la décrire selon trois points de vue. Le point de vue fonctionnel, structurel et comportemental. Pour cela, nous allons décrire la voiture radiocommandée par quatre diagrammes. Le diagramme de contexte,
le diagramme de cas d'utilisation, le diagramme des exigences et le diagramme de définition des blocs. Alors, on va commencer par la question suivante concernant le système de la voiture radiocommandée. Quels sont les blocs de la voiture radiocommandée et pour quelles exigences répondent-ils? Alors, pour répondre à cette question, on va tout d'abord mettre le système dans son contexte d'utilisation afin de définir les acteurs et les éléments environnants qui interagissent avec le système qui est la voiture radiocommandée. Donc, le premier acteur, ce sera l'enfant. Donc, cet enfant, il va satisfaire son besoin de jouer avec la voiture radiocommandée. Mais on va poser une question. Mais il a besoin de quoi pour jouer, bien sûr? Il a besoin d'une radiocommande. Donc, comme vous voyez, un deuxième acteur du milieu environnant de la voiture radiocommandée, c'est la radiocommande. C'est à travers laquelle elle va piloter la voiture. Alors, pour que la voiture se déplace, on a besoin de la participation du sol sur lequel elle va se déplacer. Donc, comme vous voyez, on a un deuxième acteur secondaire qui va assurer le déplacement de la voiture sur laquelle il va se déplacer, donc c'est le sol, donc c'est un élément environnant. Au cours de son déplacement, il peut buter ou bien confronter des obstacles, donc on va retrouver un autre acteur secondaire, c'est les obstacles. Donc comme vous voyez, dans le diagramme de contexte de la voiture radiocommandée, on a quatre acteurs. L'acteur principal, c'est l'enfant qui va satisfaire son besoin. Et on a trois acteurs secondaires, le sol, la radiocommande et les obstacles. Donc, pour élaborer le diagramme de cas d'utilisation, on va mettre tout d'abord le système à l'intérieur d'un cartouche de ce diagramme de cas d'utilisation. Bien sûr, en respectant les normes de ce cartouche. Après, on va limiter les frontières de ce système. Donc, à l'aide d'un cadre comme vous voyez ici, et on va essayer de représenter les acteurs. Donc, l'acteur principal, c'est l'enfant. Donc, on le représente, c'est l'acteur principal à gauche, qui va satisfaire son besoin à travers ce système, c'est jouer. Donc, l'enfant, il va jouer avec ce système. Mais, pour jouer, il a besoin d'un autre acteur secondaire, c'est la radiocommande, à travers laquelle il va piloter la voiture radiocommandée. Donc, notre cas d'utilisation dans ce cas, c'est jouer en pilotant la voiture à distance ou bien en pilotant la voiture avec la radiocommande. Mais pour que la voiture se déplace, on a besoin, comme j'ai dit, de la participation d'un autre acteur secondaire, c'est le sol sur lequel elle va se déplacer. Alors, comme vous voyez, les acteurs, ils sont à l'extérieur des frontières du système. Donc, ils sont reliés avec une relation d'association avec le système, la voiture radiocommandée. On peut mettre en évidence une relation de généralisation, ou bien une liaison de généralisation, pour vous montrer que l'utilisateur de ce système, la voiture radiocommandée, il peut être un garçon comme il peut être une fille. Donc, voilà notre diagramme de cas d'utilisation pour la voiture radiocommandée. Alors, avant d'élaborer le diagramme de définition des blocs et le diagramme des exigences, on va tous avoir qu'est-ce qu'on a retrouvé à l'intérieur de la voiture radiocommandée. Donc, au cours du démontage de la voiture radiocommandée, on a retrouvé les éléments qui sont ratifiés et homologués par le constructeur. Donc, ce sont les solutions techniques dans ce système. Donc, comme vous voyez, on a l'habitacle, on a quatre LED, plutôt,
Donc, on a quatre LED, comme vous voyez ici. On a un interrupteur, voilà. On a aussi un bloc arrière pour le déplacement. On a un support pile. On a retrouvé aussi une carte électronique. On a retrouvé un pan avant pour le déplacement. Ces éléments sont fixés, comme vous voyez, sur un châssis. Et enfin, on a retrouvé une entrée. Donc, au cours du démontage de la voiture radiocommandée, on a retrouvé ces éléments-là. Alors, pour définir le diagramme de définition de bloc, on va tout d'abord mettre le bloc système, c'est la voiture radiocommandée, à l'intérieur du cartouche de ce diagramme. Bien sûr, en respectant les normes de ce diagramme, de ce cartouche plutôt. Donc, voilà notre bloc système. C'est la voiture radiocommandée. On va décomposer ce bloc en bloc unitaire. Donc, on va retrouver le premier bloc unitaire. C'est le bloc alimentation qui constitue de quatre piles AA. On a retrouvé aussi, comme on a vu dans le démontage, un bloc on-off, comme vous voyez ici. On a aussi un autre bloc qu'on a appelé unitaire, plutôt qu'on a appelé bloc électronique de commande, constitué d'une carte électronique. On a aussi un autre bloc de déplacement arrière qu'on a nommé ici bloc propulsion, qu'on a décomposé en sous-blocs, le bloc motoréducteur et le sous-bloc qui est constitué de deux roues arrière. On a aussi le bloc signalisation, comme on a vu, il est constitué de quatre LED. Et on a un bloc avant de guidage, c'est pour l'orientation, qui est constitué de deux roues et un système de transformation de mouvement qu'on va voir après. Et on a le bloc habitacle qui recouvre la voiture, bien sûr, qui est fixé sur un autre bloc qu'on a appelé, c'est le bloc unitaire châssis. Donc, comme vous voyez, d'après la décomposition de la voiture, on a essayé d'élaborer ce diagramme de définition des blocs en décomposant le bloc système en blocs unitaires. Alors, pour élaborer le diagramme des exigences, donc, on doit évoquer les diagrammes qu'on a vus, le diagramme de contexte et le diagramme de cas d'utilisation, en se basant sur le point de vue utilisateur et le point de vue constructeur. Donc, on va commencer par le point de vue utilisateur. Donc, dans ce cas, l'utilisateur de notre système, c'est l'enfant. Cet enfant qu'on a vu dans le diagramme de contexte, il va satisfaire son besoin de jouer. Alors, son besoin du point de vue utilisateur, c'est jouer. Mais, de point de vue constructeur, on va voir c'est comment la voiture va agir sur son environnement afin de satisfaire ce besoin de l'enfant jouer. Donc, on a vu dans le diagramme de cas d'utilisation que l'enfant, elle va satisfaire son besoin en pilotant la voiture à distance grâce à une radiocommande. Alors, ici, on parle d'une exigence liée au système. Donc, cette exigence, c'est à travers laquelle cet enfant va satisfaire son besoin. Donc, on peut en conclure une exigence système liée au système qu'on a appelé l'exigence la voiture radiocommandée, qui est caractérisée par jouer en pilotant la voiture à distance. Son texte, c'est jouer en pilotant la voiture. Alors, pour élaborer le diagramme des exigences, on va mettre l'exigence mère ou bien l'exigence système à l'intérieur du cartouche de ce diagramme. Bien sûr, comme j'ai dit, on respecte les normes des cartouches. Donc, comme vous voyez, cette exigence système, elle est liée au système comme on a vu. Donc, c'est une exigence liée au système, la voiture radiocommandée.
Donc, on a défini un bloc système, c'est la voiture radiocommandée dans le BDD. Donc, c'est l'exigence générée à travers ou bien liée à ce bloc. Donc, il est caractérisé par son identifiant 1 et son texte descriptif, c'est joué en pilotant la voiture à distance. Après, on va rechercher les contraintes et les exigences unitaires liées à l'exigence système. Bien sûr, en faisant un aller-retour avec le BDD, on va retrouver la première exigence unitaire, c'est l'exigence énergie liée au bloc alimentation. Donc, cette exigence unitaire, elle est liée avec une relation, comme vous voyez ici, de contenance avec l'exigence système. On a choisi comme texte descriptif assurer une énergie embarquée. On peut raffiner cette exigence unitaire en ajoutant par exemple le type de pile. Donc, comme on a vu, on a 4 piles de type AA et de 1,5 volts pour chacune. Alors, quand après l'énergie, on va retrouver une exigence qu'on a appelée ici marche-arrêt, c'est une exigence unitaire, c'est que l'enfant, pour jouer, il doit mettre la voiture en marche. Donc, on a choisi comme texte mettre la voiture sous tension. Pourquoi pas, on peut mettre en évidence le bloc qu'on a vu dans le BDD qui va satisfaire cette exigence unitaire. Donc, c'est le bloc on-off. Donc, lorsque la voiture est en marche, donc l'enfant, il va piloter la voiture. Mais il va la piloter grâce à une radiocommande. Donc, on va se retrouver devant une autre exigence unitaire qu'on a appelée électronique de commande. C'est réceptionner, traiter les consignes et communiquer les ordres afin de distribuer l'énergie nécessaire au déplacement et au guidage. De la même façon, on peut mettre en évidence le bloc qui va satisfaire cette exigence, c'est le bloc électronique de commande. Alors, l'enfant, lorsqu'il va piloter la voiture, bien sûr, il va se déplacer. Alors, on va se retrouver devant une autre exigence unitaire qui est liée au déplacement qu'on a nommée exigence propulsion. Ça veut dire propulser la voiture sur le sol. Donc, on peut mettre en évidence le bloc qui va satisfaire cette exigence unitaire. C'est le bloc arrière, constitué de deux roues arrière, plus un moteur éjecteur, comme vous voyez ici. Donc, ce bloc, il va assurer la satisfaction de l'exigence propulsion, qu'on a nommé ici le bloc propulsion dans le BDD. Donc, au cours du déplacement de la voiture, bien sûr, on a remarqué qu'elle émet et génère un signal lumineux. Donc, on va retrouver une autre exigence unitaire liée à l'exigence système qu'on a nommée exigence signalisation. Donc, c'est produire un signal lumineux pendant le déplacement de la voiture. Donc, comme vous voyez ici, au cours du déplacement de la voiture, l'enfant il va agir sur la voiture en l'orientant vers la gauche et vers la droite afin d'éviter les obstacles. Donc, on va se retrouver de nouveau devant une autre exigence unitaire qu'on a appelée exigence guidage. Donc, c'est orienter la voiture à droite et à gauche. Donc, cette exigence, on peut mettre en évidence, par exemple, le bloc qui va satisfaire cette exigence unitaire, c'est le bloc de guidage constitué de deux roues avant et un système de transformation de mouvement, pignon crémaillère et avec un moteur. Donc, c'est le bloc qui va satisfaire cette exigence unitaire guidage. Alors, l'enfant, en jouant avec sa voiture, on peut remarquer que ce n'est qu'un modèle réduit du modèle réel. Donc, on va se retrouver de nouveau devant une autre exigence unitaire qu'on a nommée exigence design.
c'est reproduire à l'échelle réduite le design d'une voiture réelle. Donc, pour cette exigence, on peut la raffiner, par exemple, en ajoutant l'échelle de réduction. Donc, comme vous voyez ici, pour notre exemple, on a une réduction du modèle réel de 1 sur 18. Et enfin, comme vous voyez, ces éléments, ou bien ces blocs sont fixés sur un bloc qu'on a appelé chassé, et il va nous générer une exigence assemblage. C'est sur ce bloc qu'on va assembler tous les éléments. Donc, cette exigence unitaire, c'est assemblage, c'est assembler les blocs. Et on peut mettre de la même façon le bloc qui va satisfaire cette exigence, c'est le bloc chassé. Donc, comme vous voyez, on a essayé d'élaborer ce diagramme, ce dernier diagramme des exigences. Et merci pour votre attention. شكرا سي عبد الله على العرض. العفو. الان يعني نشوفوا يعني اذا كاين شي اسئله او اضافات من الساده الاساتذه. الاستاذه حنان. السلام عليكم الاساتذه. عليكم السلام. شكرا بزاف على هذه المجهودات ديالكم. الله يجازيكم بخير على جميع المجهودات اللي تديروها. غير بالنسبة أستاذ هذا بالنسبة لهذا الفواتير هذه بالنسبة للبلوك داك بي دي دي خصنا ملي فهمت من أستاذ الكتاب الكريم أننا خصنا نهضرو على كاع دوك لي سيستيم كلهم اللي أننا دخلناهم في هذا السيستيم هذا يعني كاع دوك لي بلوك كاملين بحال مثلا بلوك كيداج ما شرتوش شنو هو لو سيستيم اللي استعملنا في هذا بلوك كيداج فهمتوني أستاذ وبالنسبة للحاجة أخرى بالنسبة لك راديو كوموندي واش مثلا احنا عندنا لو سيستيم ديال فاتور راديو كوموندي ياك دونك الا بنا مثلا نديرو كلام غير مثال يعني خاصنا نشيرو الى هذاك الراديو كوموندي وخاصنا نشيرو لا فاتور حتى هي بجوج بهم يعني هنا انا اللي فهمت بان خاصنا نديرو لي دياغرام ديال لا فاتور بوحدها ونديرو لي دياغرام ديال داك راديو كوموندي حتى هو بوحدو فهمتيني شنو نقصد يعني وي فاش درت انا ليكزارسيس هذا ديال الاستاذ سي جاوت هنايا كنا دخلنا بان لا فاتور مع لا راديو كوموندي كلهم دخلناهم في دياغرام واحد وسي المراكشي نشر ليا بان خصنا كل واحد نعدلوه بوحدو يعني بحال هذاك ان سيستيم بوحدو ولا اخر سيستيم بوحدو يعني هنا بغيت نشوف سي المراكشي الا مثلا نفترضوا مثلا درنا هذا لو سيستيم هذا التلامذ يعني خصنا نديرو لي دياغرام ديال لا فاتور بوحدها ونديرو دياغرام ديال هاد يعني غادي كوموندي ديالها بوحدها شكرا هذا هو التدخل ديالي ولاتكم بخير مره اخرى انا غادي نجاوب على التساؤل ديال الاستاذه اولا بخصوص العزل ديال لا راديو كوموند ديال لا فوتور سيت ان شو ديال ليكيب او مومون ديال لي لابوراسيون ديال لي دياغرام سيستيم ديال لو سيستيم alors بالنسبه لنا ليكيب on a choisi que le système à étudier et le système à laquelle on va élaborer les diagrammes, si ce n'est qu'on va adopter au collège, qu'elle voit la boîte. Ça veut dire qu'on a extrait la radiocommande de l'ensemble. La radiocommande, quant à la radiocommande, le système étudié, ce n'est que la boîte. Ça ne veut pas dire un nao, une autre représentation, la voiture, d'après moi, la radio commandée. C'est un choix. Il faut, les frontières, le système, ou le système a été dit sur seulement la voiture. Le système de la radio commandée, il a marqué une tâtira. غير واحد المساله السيد الاساتذه افونتو يفوا افوار داك لو سوسي ديال كومون فا فار افيك لي زيليف الفو تو دابور كومبروندر نو لا ميثود لا فاسون دي لابوري لي دياغرام لاننا حنا اللي غادي نيلابوريو لي دياغرام عاد تبقى لا فاسون ديكسبلواتي لي دياغرام افيك لي زيليف
ربما السؤال اللي كان عند الأستاذة هو هذا. هناك إذا كان إضافة. شيء نعم. وي هناك إضافة. شكرا للأخت الأستاذة اللي طرحت السؤال ديالها. دونك بالنسبة لو شوا ديالنا كيف ذكر السي صلاح، ما غاديش نعاود نفس الأشياء اللي قال، فقط سأضيف كان اختيار لينا على أننا نختار لا راديو كوموند أليكستيريور ديال لو سيستيم. إلا شفنا لو بي دي دي دونك لو سيستيم سي لا فواتور، ولا راديو كوموند سي أليكستيريور. دونك اللي ممكن نضيف هنا سي بور أليجير هاد لو دياغرام، باش ما يكونوش عندي دو دياغرام. فهاد لو كاي إلا بغيتي دير لا فواتور مثلا ولا راديو كوموند كوم سيستيم، وي راه غندير لا فواتور ولا غادي لا غادي كوموند بجوج، ان هو لو سيستيم ايتيدي ديالي. دون سو كا جو دوا ايلابوري دو دياغرام ديفيرون. علاش؟ لان لا فواتور سان سيستيم بوحدو، ولا غاديو كوموند راه هي بوحدها. دونك لا فواتور غادي كوموندي ان بي دي دي بوحدها، ان دياغرام دي زيكزيجونس بوحدو، لا غاديو كوموند ان بي دي دي بوحدو. علاش؟ لان فيها تايا لي كومبوزون، عندها لي فونكسيون ديالها الى غير ذلك. La deuxième chose, c'est pour alléger. Le diagramme, il a rentré dans le matelas, d'un point de vue, il est moins fif. Ok. Mais au niveau des exigences, au niveau du diagramme des exigences, je vais dire que nous avons le système de la tariqa, en fin de compte, les exigences, il a dit, la radio commande ou la voiture, système 1, راه غادا تلقاي هاد لي زيكزيجونس هادو راهم عندك ديال لو سيستيم ديال لا فواتور. دونك شكون اللي ناقصك؟ ناقصك ان اوتر دياغرام ديكزيجونس ديال لا راديو كوموند. دونك هادي الاضافه اللي ضفت على سي صلاح باش نوضحوا الامور. بالنسبه للسؤال الثاني، تكلمت الاستاذه على اننا ما تكلمناش على لو بلوك دو غيداج. بون بالنسبه لا دي كومبوزيسيون، الا مشينا غادي ندي كومبوزي لو سيستيم ديالنا، الا شفتوا هنايا الا رجعت للعرض وغادي نحاولوا نفكوا بزاف العناصر اللي هما صغيورين، غادي يفقد ديك الطراوه ديالو وديك لا فريشور ديالو، ما غيبقاش كوم كوا على انني غادي نمشي العناصر كلهم نبدا نديطيهم. وانا في لو ديمونتاج اون غرو، يعني انا جو شيرش لي ديفيرون بلوك اللي عندهم دي فونكسيون اللي هما متجانسين، نجمعهم اللي عندهم شي حاجه مختلفه نو خاصها تخرج عليهم. ولكن هذا ما كيعنيش كيف تكلمت الاستاذه على انه ملي غادي نوصل بار اكزومبل لو بلوك غيداج غيكون ان سونتر مثلا واحد الحصه اللي عندي مثلا فيها تحويل الحركه ولا توصيل الحركه مثلا، فهاد لو سيستيم كاين تحويل الحركه، رانا شرط في التدخل على ان هاد لو سيستيم اللي كونستيتي دو دوغو اي ان سيستيم دو ترانسفورماسيون دو موفمون. بون ملي غادي يكون لو سونتر ديالي انايا هو تحويل الحركه، بون غادي ندخل لهاد لو بلوك هذا وغادي نديطيه ونتكلم عليه بحسب التعليمات اللي عندي في المنهاج. توصيل الحركه في هذا المنظم تم بواسطه استعمال كذا وكذا، يمكن لي عن طريق الملاحظه نشوف الامور اللي موجوده في هذا لو بلوك ديالي. وشكرا على التدخل. شكرا استاذ، شكرا. غير ما عرفت في رايي انايا بالنسبه له بلوك دو غيداج من الاحسن نشيرو ليه زعما في لو بلوك باش تيرك انا غادي نرجعو ليه يكون زعما احسن. هذا غير الراي ديالي انايا. انا شفت له استاذ هو انا شفت ليه هنايا شفتيه وتكلمت عليه. ايه شفتو على انه واضح فعلا غير في الداخل ديال لو بلوك مثلا بحال كيما شرنا ليه في داك البلوك بروبيلسيون حتى هو نفس الشيء نديرو حتى هو نفس الشيء. انا الراي ديالي وصافي ماشي بالنسبه لا ديكومبوزيسيون. استاذه بالنسبه لنا هنا كيف درنا لا ديكومبوزيسيون ديالو نديرو هنا لا ديكومبوزيسيون. اييه ممكن. يا شكرا بزاف، الله يجازيكم بخير. شكرا. العفو. الاستاذ باربيكان. السلام عليكم. معكم استاذ جمال العواس مديريه تازا. كنشكر الاخوان السي المراكشي وجميع الاخوان على العرض الشيق. في الحقيقه ما عندي ما نقول، كل شيء واضح بزاف. غير بالنسبه مع السي الحرمه غير واحد الاضافه بالنسبه للدياغرام ديال ديجونس ديجونس ديال سينياليزاسيون، لاحظت بانه ما درتش دي ليد كوم لا ساتيسفاكسيون ديال لا سينياليزاسيون، يمكن خصها تضاف في الموسم هذا. هو الاضافه ديالي وشكرا.
Oui, شكرا استاذ التدخل. Oui, ممكن نضيف le bloc de signalisation de satisfaction de la signalisation غير pour alléger كيف قلت نخفف le diagramme ديالي وفقط. اما غادي نكون نحتاجو ملي غادي نكون في لا سينياليزاسيون بيان سور غيكون لو بلوك و الا كاينه مع شي حاجه اخرى كنطرق ليها. وي غير بالنسبه لي انا شفت كولوم ولا كليديك ديجونس درتي لهم ساتيسفاكسيون يعني التلميذ مني غادي تخلي هذه بوحدها غادي يطرح التساؤل نزيدوها نديرو ليه لاد صافي هادشي اللي كاين. وي وي سي موديل ديال ان دياغرام سي با بارفي قلت لك راه يمكن غير على ود باش نخفف لو دياغرام. والا عند الاخوان راه الاخوان كلهم مشتركين في العمل ماشي عمل ديالي نشوفوا الراي ديال الاخوان راه كاينين معايا في المجموعه. وي سي زين تفضل. شكرا شكرا. نعم استاذ يعني بالنسبه لو دياغرام دو دياغرام دي زيكزيجونس نورمالمون خاص يكونوا فيه لي زيكزيجونس لي زوتر شوز اللي تيتزادوا كيتزادوا حسب الحاجه يعني كتزيدهم باش توضح شي حاجه باش تضيف شي حاجه باش تبين ان كاين مشكل في حاجه الى اخره. ليسونسييل لي زيكزيجونس les autres choses soit les blocs كيف ما درنا ولا les exemples ولا دي نوت ولا سميتو الهدف منهم هو انك تتوضح او كتضيف شي حاجه اللي كتشوف انها مهمه تبان في هذا لو دياغرام ماشي خاصني les exigences كلهم نحط لهم لي بلوك ديالهم كاملين يعني كل exigence نحطها بلوك ولا جوج ولا ثلاثه يعني لي بلوك تنديرو ما تنديروش على حساب المبرر ديال وجود هذاك البلوك في الدياغرام ديال ليزيكزيجونس واش كتشوف انه مهم يبان تما ولا ماشي مهم يبان. وحتى كون انك تدير شي وحدين وتخلي شي وحدين راه كيف ما وقع لك دابا يعني لو انهم كانوا محطوطين كاملين ما كنتيش غادي تطرح السؤال وكنتي غتفهم بان دائما ليزيكزيجونس خصنا نحطو معاهم لي بلوك كلهم. نفس الشكل بالنسبه مع التلامذ يعني ملي غيلاحظوا ان دي بلوك كاينين ودي بلوك ما كاينينش غيطرحوا السؤال مزيانه باش يفهموا بان راه ماشي بالضروره يكونوا لي بلوك كاملين تما ودرنا هذا البلوك ولا درنا هذا على مبرر لان باش تفهموا ولا باش تعرفوا ولا لانه جديد عليكم باش تعرفوا الشكل ديالو الى اخره. اذا نشوفوا السؤال الموالي سي حسن نجم. السلام عليكم الاخوان صباح الخير عليكم. اولا كنشكروا سي عبد الكريم اللي دائما يسعى الى يعني تطوير الماده والانتقال بها للرياده. كنشكروا الساده الاساتذه على المجهود اللي قاموا به لانه كيعتبر مجهود كبير وبمثابه كنعتبروا احنا بمثابه خارطه الطريق باش اننا نتمشاو ان شاء الله مستقبلا. الملاحظه اللي عندي انا هو لماذا تم يعني كما تنقولوا لا سيباراسيون ديال ديك لا راديو كوموند. انا كيبان لي بانه لا راديو كوموند كانت تكون ضمن لو سيستيم علاش باش في داك الدياغرام دو كاديوتيليزاسيون يعني نتليميتاو في التوجيهات اللي تعطات لينا باش من الجهه الاخرى يكون ان اكتور سكوندير واحد. وهذه المساله هذه بطبيعه الحال راه غادي تشكل تساؤل عند التلامذه ملي كتقول ليه اون فواتور تيلي كوموندي راه درتي عليه في ديك ليكزيجونس برانسيبال فهاد وتقول ليه كوموندي اون فواتور ا ديستونس اذا لابد انه هذيك انا كنقول لابد ان هذيك لا راديو كوموند خصها تكون في ضمن لو سيستيم ديالنا ا اتيدي. وهذا هو السؤال التساؤل ديالي اذا انا كنطرح السؤال على الساده الاساتذه علاش خرجوا هذه وخلاوها تكون يعني تكون ان ليمون سكوندير في هذه ليتود اللي دار. وشكرا لكم. هذه المره غنحاول نتدخل انا الاول. تفضل دابا انا اللي عندي التيليكوموند يعني انا اللي نختار شكون اللي سبق ياك. واش سيدي دابا هذا هو المشكل. المهم من وجهة نظري انا يعني لا تيليكوموند كونها برا غيكون عندنا شونجمون في دوك لو دياغرام اللي كاينين في الاول ملي غادي نجيو لي زيكزيجونس لي بلوك ما كايناش كون ركزنا على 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 لا فواتور. الا بغيتي دير لو سيستيم كله راه ممكن ديرو كيف ما درنا حنا ودير لا تيليكوموند بوحدها لان حتى الا دخلتي لا تيليكوموند لداخل ملي غادي تجي للدياغرام دي زيكزيجونس غدير جوج ملي غادي تجي للبي دي دي غدير جوج حيت لي بلوك اونتر او ما كاينش ليزون ديريكت ولا الا جمعتيهم غيولي عندك داكشي كثير يعني راه قالها الاستاذ قبيله
يعني المبرر الاول اللي كان عندنا هو اننا ما نكثروش ما نعمروش يعني نخفوا ناخذوا شي حاجه قليله واللي تكون متنوعه يعني ملي كنقول قليله ما نشدوش واحد المنظم اللي فيه جوج ديال لي كومبوزون يعني شي حاجه اللي تكون قليله في المتناول وبسيطه. هذا علاش خرجنا لا تيليكوموند ما درناش ليها ليتود. هو راه ممكن نديروا ليتود للتيليكوموند حتى هي غير في لي دياغرام غادي يكونوا عندنا كاين دي دياغرام اللي مشروحين بحال ملي غادي نديروا الكابيتاليزاسيون وكاينين دي دياغرام اللي غيتفرقوا عندنا لي بلوك ولا غيتفرقوا عندنا لي زيكزيجونس وغيتبدل عندنا حتى في الداخل ديال الدياغرام لان غيوليو عندنا دي شوز اللي غيكون عندهم علاقه مع لوتر بارتي يعني بحال غيولي عندنا ان سيستيم وفيه دو بارتي دو سو سيستيم اللي هما لا فواتور اي لا تيليكوموند ونكملوا ليتيود ديالنا. دونك الاختيار كان غير باش نبسطوا وباش نقصوا من يعني المعطيات اللي كاين عندنا باش ما يكونش عندنا تكرار. راه الا عقلت غير ملي كنا كنهضروا على لانايز فونكسيونيل وعلى لي فونكسيون اللي تنديروا كنا تنقولوا راه تتهضر تدير مع التلامد واحد الوظيفه ولا جوج ماشي بالضروره دير دوك 8 الوظائف اللي كاينين في لو سيستيم ولا 10 ولا 12 ولا. يعني ملي كدير وحده ولا جوج راه تفهمات الطريقه الباقي ماشي بالضروره ديرو تقدر تحطو مباشره. وكان عندي اقتراح هو ان تقدر لا تيليكوموند تخليها لي زيكزيرسيس سي محمد. نعم بالنسبه للاساتذه الاخرين الا كاين شي اضافات كنا ندير واحد الاضافه لما قاله سي محمد الجين يقصد ديال الجين بعدا حيت مزيان مثلا الا خدينا الطائره لخدينا الطائره دابا الا مشينا للزونتربريز اللي كيديروا اللي كيصاوبوا الاجزاء ديال الطيارات غنقول مثلا واحد الشركه تصاوب واحد مختصه فقط غير بالكابلاج غنلقاو هذيك الشركه اللي مختصه بالكابلاج عاطين ليها غير لي ديغرام لي كونسيرنون ليميتي والكابلاج ديال ليميتي غنلقاو مثلا لو ديغرام لي ديغرام سيستمين غير ديال القياده غرفة القيادة ماشي بالضرورة نديرو كلشي ندخلو كلشي لو سيستيم توت انتيير في لي كونستيتيون ديالو في لي تي اون بليس دو سا كيما قلت سابقا سيت ان شوا ديكيب ملي كنقول ان شوا ديكيب سيت ان شوا ديكيب اون شوازي دو سيباري لا فواتير افيك لا راديو كوموند وما كاين حتى شي انوار يونيفرسال كي نوز اوبليج باش نكملو ملي غنديرو ليتيد ديال لافواتير اوني اوبليجي باش نديرو ليتيد ديال لافواتير مع لا راديو كوموند. عاد بالاضافه لداكشي اللي قال سي محمد بور اليجي لي ديال شكرا سي حسن والاخوان كاملين تفضل سي محمد. غادي نشوف سي عبد الكريم الوغ بور لو شوا دو ليكيب سي كيما قال السي حسوني سي ان شوا دو ليكيب. Alors, quelles sont les modifications qu'il faut apporter lorsque je vais choisir comme système entier la voiture avec la radiocommande? Alors, au niveau du diagramme de contexte, je vais avoir uniquement comme acteur qui forme l'environnement de mon système, le sol sur lequel va évoluer la voiture, l'enfant avec la télécommande en main pour piloter la voiture et les obstacles. Donc je vais avoir un acteur composé utilisateur radiocommande et je vais avoir le sol sur lequel va évoluer la voiture et les obstacles qui sont présents au niveau de sa trajectoire. Ça c'est la première modification. Alors la deuxième modification au niveau du diagramme de cas d'utilisation. Alors j'ai comme acteur principal l'enfant et j'ai deux acteurs secondaires, le sol et la radiocommande. Alors comme j'ai dit, il faut rester simple et rester à un seul cas d'utilisation, c'est le cas de notre diagramme de cas d'utilisation. Alors je peux ne pas représenter au niveau de mon diagramme de cas d'utilisation, ni le sol, ni la radiocommande, pour rester le plus simple possible. Alors le cas d'utilisation, c'est jouer en pilotant la voiture à distance et avec un acteur principal qui est l'enfant, qui peut être un garçon ou une fille. Alors les informations qui manquent ici, à savoir le sol et la radiocommande, si j'offre pour radiocommande à l'extérieur, je vais le retrouver au niveau du diagramme de contexte, puisque les diagrammes, ils se complémentent. D'accord? Donc, pour rester simple, choisir comme système d'étude la voiture. Donc, je peux mettre en évidence
deux acteurs secondaires, à savoir le sol et la radiocommande, comme je ne peux représenter aucun acteur secondaire au niveau de mon diagramme de cas d'utilisation, pour rester simple. Donc avoir mon cas d'utilisation joué en pilotant la voiture avec la radiocommande à distance, et je vais représenter uniquement l'utilisateur. Donc l'utilisateur, je dois le représenter parce que c'est lui qui va bénéficier du service rendu par la voiture, et je peux ne pas représenter le sol ni la radiocommande, qui sont deux acteurs secondaires qui participent à la satisfaction de ce besoin. Alors, si par exemple, si j'opte pour système à étudier la radiocommande plus la voiture, je vais avoir dans ce cas à élaborer deux diagrammes BDD, deux diagrammes de définition de bloc, un diagramme de définition pour la voiture et un diagramme de définition pour la radiocommande. Pourquoi ? C'est un souci de simplicité, tout simplement. Au lieu d'avoir un diagramme unique qui est un peu lourd à lire, qui est dense, donc je peux élaborer deux diagrammes. Et si je remarque que même le diagramme BDD de la voiture seule me représente une complexité au niveau de la lecture, il y a trop d'informations, il y a trop de blocs, je peux le subdiviser en deux diagrammes. Alors pour la question de Madame Hanan, pourquoi vous n'avez pas décomposé le bloc guidage ? Alors, ça c'est un document professeur. Donc ça c'est un document professeur. Alors si le professeur va prendre comme centre d'intérêt le guidage avec ses élèves, il va donner un diagramme BDD partiel. Il va donner un diagramme BDD partiel sur lequel il va représenter le système en tant que système en liaison avec le bloc guidage, et à ce moment-là, il peut décomposer le bloc de guidage pour avoir un diagramme lisible et facile à lire par les élèves. Alors, avant de terminer, j'ai une question de M. Louis Cassis. Quels sont les résultats des expérimentations avec les élèves ? Donc, je pense que c'est une question qui est destinée à M. Sony. M. Sony, tu peux répondre à cette question. Quels sont les résultats des expérimentations avec les élèves ? Parce que vous avez fait l'expérimentation avec les élèves. C'est ça, là ? Oui, on a fait l'expérimentation. مرحبا بسي لوي كاسي، كيف ما كنرحب بجميع الساده الاساتذه والسي عبد الله اوتير والاخوان السي ياسين زهير والاخوان اللي حاضرين معنا في المنصه. هو المساله ديال التجربه كما كيقولوا، التجربه هي الطريق الاول للاكتشاف، والتجربه هي كذلك هي الحافز الاكبر بزاف في طريق المعرفه. كيف قال السي البرت اينشتاين، المعرفه ليست المعلومات، فمصدر المعرفة الوحيد هو التجربة والخبرة. وبطبيعة الحال كوني انتمي لمكتب الجمعية اللي هي جمعية التواصل التنمية التكنولوجية في المغرب، وانتمي للفريق ديال الاشتغال في المنطقة مع السي عبد الكريم المراكشي مشكورا من هذا المنبر، مع استحضار كذلك فلسفة ديال التدريس اللي اعتمدنا المعتمدة في البلاد، اللي هي معتمدة على تدريس الكفايات اللي أؤمن بأنها تلعب في هذه الأستاذ تلعب واحد الدور ديال المنشئ. كما أستحضر كذلك في هذا الباب دراسة تشخيصية اللي قمتها المفتشية التربوية للجهة حول المنهاج ديال مادة التكنولوجيا الصناعية. بطبيعة الحال كل هذه الأشياء دفعوني باش نخوض غمار التجربة اللي كانت سنة 2015، زادت سنة 2015 بطبيعة الحال بعد المواكبة ديال مجموعة ديال اللقاءات المنظمة من طرف الجمعية حول اللقاءات السي ميكاسي، مشكور من هذا الباب. قبل الاشتغال مع التلاميذ قلت حاولت بمساعدة الإخوان ترجمة هذه البيانات من الفرنسية إلى اللغة العربية، غير هذوك السنية ديال البيانات ترجمتها للغة العربية آنذاك. ثم قلت خلال هذه المرحلة الأولى من التجربة لم يكن اهتمام كبيرا بمسألة ديال التنميط المعتمدة في بناء أو كتابة بيانات استسلام، اللهم فقط بخصوص بياني
المتطلبات اللي هو الديجرام دي ديليجونس اللي حاولت بالنسبه للخطاط المستطيل اللي تنديروا فيه المتطلب الاساس والمتطلبات الفرعيه تنربطهم بالمتطلب الاساس من خلال المستقيم ودائره فيها كروات في الوسط. اذا قلت وكذلك بالنسبه بلا ما نشير للمساله ديال لاكارتوش ولاكرونيم ولا لان قلت المساله ديال التنميط في البدايه ديال التجريب ديالي في الحقل لا داعي باش نركزوا عليها لانها مساله ديال وقت وحتى مساله ديال الاعتماد ديالها بالنسبه للكلام في الاعدادي انا شخصيا ارى انها غير ضروريه كيف ما لاحظت ان كاين الناس اللي تيناديو بهذه مسألة على مستوى مثلا فرنسا اللي هي حدوات نفس بدات هي نفس الاشتغال بالنسبة لنا حنا في استعمال البيانات سيسمو. إذا الخطة ديال الاشتغال بالنسبة لي مبنية على الاشتغال بواسطة مجموعة اللي زودتها لأن في سنة 2015 كان عندنا واحد لوفولي آخر تشتغل عليه الجمعية اللي هو المسابقة الوطنية للروبوتية التربوية. في سنة 2015 اشتغلت خديت بكيت شارج ديكتور التحملات الوظيفي ديال المسابقة الوطنية للروبوتية التربوية نسختو على واحد عدد ديال النسخ وتشتغل من خلال مجموعة مع التلاميذ على أساس أن وزع على التلاميذ هاد دفتر التحملات الوظيفي وأطلبوا منهم من خلال الاشتغال كمجموعات على أساس استخراج ما هو مطلوب تحقيقه في المنتوج المراد وصناعته في نهاية المطاف من خلال دفتر التحملات الوظيفي. لما قلت كان المطلوب من التلاميذ هو استخراج كل المتطلبات يعني الإكراهات الواردة في دفتر التحملات الوظيفي للمنظمة هذا استخراج الوظيفة الخدماتية الإجمالية للمنتوج أو المهمة المنوطة بالمنظمة وينحصر دور الأستاذ يعني دوري آنذاك تنشيط التوجيه والإرشاد وبطبيعة الحال تنظيم أفكار المجموعة وتبسيط الصعاب لأن عندي تصور مسبق كيفاش غتكون عندنا بياني المتطلبات ولكن من خلال الاشتغال ديال التلاميذ في المجموعات بديت تنوجه من خلال الافكار ديالهم وتنوجه باش نصوبوا الخطاطات هما ما عارفينش راه خصك دير في الخطاطات كاين يديروا بريزونطاسيون نورماليزي كذا كذا في نهايه المطاف انا تنقول لهم دير هاد الخطاطات يمكن نسلوها كذا كذا راه يمكن نسلوها وشنو هو الغرض ان هذا المتطلب الاساسي يتحقق من خلال المتطلبات الفرعيه. اذا هذا بطبيعه الحال في المرحلة الأولى ديال التجريب مع استحضار بطبيعة الحال في هذه المحطة بالضبط الهاجس ديال التمييز. اش نقصد بهذا الهاجس ديال التمييز؟ أنني بغيت في المسابقة بغيت نتميز أول مرة غادي تظهر عندنا في دفاتر في الملفات التقنيه ديال المنتوجات اللي غتشارك في المسابقه ظهر فيها بيانات سيسمات. بطبيعه الحال هناك اساتذه اخرين اللي اعتمدوا في الانجاز ديال الملف التقني على انجازها باعتماد بيانات سيسمات ماشي غير انا الوحيد. ومن بعد هذه المرحله هذه ديال 2016 جات توجيهات السيد المؤثر بطبيعه الحال مشكور واشتغلنا على تهيئ واحد المجموعه ديال مع الاخوان واحد المجموعه ديال بيانات مناظم للمناظم اللي سبق لينا اشتغلنا عليها بحال مثلا الروبوت المتتبع للمسار الاسود ولا مثلا الحاجز الالي ولا الستار الالي اللي هيئنا لهم بيانات ديال بيانات سيسمين لهاد المناظم اللي كنا تنشتغل عليهم باستعمال ادوات التحليل الوظيفي. ومن بعد بدا تيقتصر الاستثمار ديال هاد البيانات سيسمين مع التلاميذ على القراءه والفهم ديال مبدا الاشتغال ديال المنظم مع استخراج المكونات مثلا
أو دراسة وتغيير واحد الحل تقني معتمد في واحد المطلوب هنا نغيره. هذه هي التجربة الثانية من بعد التجربة الأولى اللي كانت في سنة 2015. الخلاصة تجربة بالنسبة لي أنا خلصت من خلالها إلى النتائج التالية في اعتماد أدوات أو بيانات لغة النموذج الاستثمار. نساير التطور التكنولوجي الحاصل في العالم ولا ربما الإخوان اللي يقولوا لي راه قلت شي حاجه ماشي هي هذيك يشهدوا على هذه المساله ربما كنا السباقين على الدوله الفرنسيه في اعتماد او في استعمال هذه بيانات لغه النموذج الاستثمار في الاعدادي ثم كذلك ربح الوقت في الوقت باش نستعملوا باش استمرنا كنستعملوا هاد البيانات ديال سيسمان ما بقيناش كنضيعوا الوقت بزاف في الدراسه تحليل الوظيفه الدراسه بقاو كتلقاو من بدايه السنه تقرب سالي الدوره الاولى مازال في الادوات ديال تحليل الوظيفه دابا لا راه الاستاذ الفريق ديال اللي يشتغل في المنطقه او في المؤسسه او في الجهه يمكن يهيئوا واحد المجموعه ديال بيانات اللغه المنبجه المناظم اللي موجوده عنده ويستمروها مع التلاميذ لا يتطلب من التلميذ انجاز بيانات استثمار ما نطلبوش من التلميذ انجاز بيانات استثمار انا راه درت التجربه ديال 2015 وكان الدور اللي ساعدني فيها هو كان عندنا الملف ما يسمى بالاستاذ التحملات الوظيفي ديال المسابقه وكان واحد وكانت ظروف معينه اللي ساعدتني وكان الهاجس ديال انجاح التجربه ولكن من بعد مع السيد المطير والاخوان كذلك تبين ان يجب ان يقتصر فقط الاستعمال ديال البيانات ديال السيسمان مع التلاميذ على القراءه والفهم ديال مبدا الاشتغال ديال المنظم والحلول الوارده في المنظم وطريقه تحويل او تغيير حلول معينه قلت يجب تكوين فريق الاشتغال لإنتاج بيانات استثمار المناظر الموجودة الاشتغال على السبل البيداغوجية للاستثمار بيانات استثمار قصد تطوير الأداء المهني التنشيطي والركيز على لغة التنشيطي على مستوى تدريس مادة التكنولوجيا الصناعية لأن ما زلت أؤمن بأن الفلسفة المعتمدة في تدريس المغرب ككل سواء في التكنولوجيا في جميع المواد هي تدريس الكفايات وتدريس الكفايات يحتم على الأستاذ أن يكون مرشدا وليس ملقنا للمعرفة معناه أنه لا داعي لإجابة لواحد المجموعة ديال الإخوان اللي تيقول لك تدخل لنا الكراسات دروس مهيئة إلى آخره هذا التجربة ديالي وأشكر الإخوان على الإصغاء السلام عليكم ورحمة الله اذا نمر للمداخله المواليه ديال السي عبد الله اوتيل السي عبد الله اوتيل نعم السي محمد الزين السلام عليكم الاخوان نشكر الجمعيه على هذه المبادره انها هيئه هذا الموديل دو فورماسيون اللي كيبان ليا تري كومبلي سور لو بلان تيوريك ايغالمون سور لو بلان براتيك لان جمع الاساتذه بينوا الجوانب التطبيقيه ديال هاد الدياغرام دو سيسيميل كما ان السي عبد الكريم بين الجوانب النظريه والدور ديال لا ريترو انجينيري في المعتمده في هذا المجال ليس عندي سؤال محدد ولكن فقط لا اشكر الاخوان على هذا المجهود الجبار وانا اظن ان الانخراط ديال الاساتذه غادي يسهل المأمورية ديال إقحام هاد الجديد في برامج ديالنا بكل يسر والغاية من أنا أظن أن الغاية من هاد الإقحام هو هاد الجدل أقول الجدل ولكن النقاش حول لماذا هاد الحل عوض هاد الحل هذا واحد الجانب المبتغى من درس التكنولوجيا يكون هاد النقاش في الأنشطة التكنولوجية يكون هذا النقاش حول ليزوبسيون لي شوا في ها واش نديروا لا تيليكوموند مع السيستيم ولا خارج السيستيم هادو سو سون دي شوا لي غاز دي حسني بيرسونيل و ديسكوتابل هما في الحقيقه هما الغايه من التكنولوجيا هو لا ان ديسكوسيون ديال لي شوا اذا
بدوري كنشكر سي عبد الكريم والمجموعة الأساتذة اللي في الحقيقة كيبان لي هضموا الموضوع بشكل جدي وكامل وتبارك الله عليهم ونتمنى لكم التوفيق. شكرا. شكرا. شكرا سي عبد الله أوتيل. سي الحو. مداخلة ديال السي مصطفى الحو. هذا السي مصطفى الحو راه غير رسالة اللي بعت لينا حنا كأعضاء ديال الجمعية صافي راه مفهومة الرسالة الصلاة عند الله رحمه فوت السي مصطفى راه قال لينا أصل الخيرات صافي الله يجعل البركة. إذا نعم سي رضا. سي رضا الحفار تفضل. السلام عليكم. السلام. المهم بالنسبة للعرض تبارك الله واضح وكنشكركم على المجهودات ديالكم. يعني ما عنديش شي سؤال صراحه متعلق بالعرض لان كل شيء واضح وكل شيء يعني ما يعني صافي مزيان. فقط غير بغيت نشير يعني قرات واحد الكومونتير ديال اولا كيستيون مكتوبه ديال الاخ سمير فاذا كان ممكن نناقشوها لان صراحه انا معاه في نفس الطرح. ممكن نقرا في محمد التعليقات ونناقشوها في التعليقات ربما وي تقريبا قبل الاخير اون فرونسي سمير ارحيمي. وي سمير ارحيمي وي نناقشوا الكومونتير ديالو. المهم كيبان لي مهم وصافي يعني شكرا جزاكم الله خير. واخا شكرا. دونك بوغ لا كيسيون دو بروفيسور ارحيمي Est-ce qu'on peut avoir un livre de cours normalisé pour tout le monde et un deuxième pour les activités élèves? Ça va nous aider beaucoup en classe. À noter que ces deux livres sont réalisés par une équipe pédagogique compétente. Merci infiniment. Donc la demande d'un document, d'un livre pour le prof et un deuxième pour un deuxième livre de, des activités pour les élèves. Fikra yani fmti dar l'mudakhalat dial ديال الاخوان. كان سؤال اللي شوف عليه السي صلاح على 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 التجربه والتجربه مع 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 التلاميذ. يعني كاين التجربه هي اللي مهمه قبل من التجربه مع التلاميذ. خاصنا التجربه مع المحتوى يعني التجربه ديال الاستاذ مع المحتوى. تجربه الاستاذ مع المحتوى يعني اما في الطريقه اللي تكلم عليها السي عبد الكريم في الاول وهي المرور من من الاناليز فونكسيونيل لا نورم اللي كنا تنهضروا عليها قبل لي دياغرام ولا لا رياليزاسيون دي دياغرام سيسمين. راه شرح السي عبد الكريم متكلم على الروابط ولا كيفاش يمكننا ننتقلوا من ان سيستيم اللي كان عندنا الدوكيومونطاسيون ديالو بلاناليز فونكسيونيل اللي كانت عندنا قبل السيسمين. يعني الاستاذ يدير هذه العمليه الى عنده واجد منظم واجد لو دوسي يحول لو دوسي خي بالطريقه اللي ذكر سي عبد الكريم ولا بالطريقه اللي تكلمنا عليها في في العرض اللي كان الان. يعني العمليه اللي درناها هنا اننا انطلقنا من ان سيستيم اكزيستون اللي كاين في السوق. وبالنسبه للاستاذ التكنولوجيا راه عنده دي سيستيم اكزيستون في لا كلاس قبل من لي سيستيم اللي كاينين في السوق. دونك يمكن داكشي اللي درنا حنا بالنسبه للراديو لا فواتور راديو كوموندي الاستاذ يديرها لو سيستيم اللي كاين عنده ليكزومبل اللي كاين عنده اللي كان تيخدم به من قبل غادي يوجد ليه لا دوكيومونطاسيون باش يوجد لا دوكيومونطاسيون. اللي لاحظتو قبيله ايضا فاش تطرح السؤال على واش ندخلوا لا تيليكوموند ولا نخليوا لا تيليكوموند وشنو غادي تغير راه كتبقى غير هضره. ونقدر نقول لك شي حاجه دابا ومنين جلس انا وياك وكنكادو لي دياغرام غنقول لك العكس ديالها لان كاين فرق ما بين النظري والتطبيقي. ملي غادي نجيو تنطبقوا تيكونوا قدامنا واحد المجموعه ديال المعطيات غنحط قدامي التيليكوموند وغنحط لي بيس اللي كاينين فيها وغادي نحط الحوايج كيكونوا كلهم حاضرين قدامي وغيخليوني نعرف كيفاش غنخدم. ملي كنت نهضر نظريا كنكون مركز غير مع واحد الحاجه اللي عمرها لي دماغي تنفكر فيها وتنعطي واحد المجموعه ديال الاقتراحات ولكن ماشي بالضروره هما اللي غيطبقوا عندي 100%. نفس العمليه يعني من هذه المعطيات نرجع لو ليف ولا لو سيبور. ملي غيتحط عندك لو سيبور انت كاستاذ ما غتعرف حتى شي حاجه منين جات ولا علاش جات ولا علاش دارت ولا علاش تحيدات. عندك واحد لو دوكيمون فيه واحد المحتوى غتقراه نقدروا نقولوا غنفهموه ولكن غيبورني انا غادي يوجهنا هذاك لو دياغرام ولا هذاك لو ليفغ باش اننا نبقاو محدودين معاه وغنوصلوه للتلاميذ. كاينين دوطخ بروبليم راه هضرنا عليهم المره الفايته عاود ديال ان كل واحد وشنو عنده ما عندناش نفس المناظم ما عندناش نفس الماتيريال كاين اللي عنده شي حاجه كثيره كاين شي حاجه قليله الى اخره. ونخلي يعني
الإخوان الآخرين إذا كاين شي إضافات بالنسبة للرومانيال وخا حتى لا يعني يعني لا غنمشيو في نفس الاتجاه ديال لو مانيوال يعني بحال هذه الخدمه اللي هضرنا عليها دابا هذا ليكزامبل ديال لا فواتور مفروض ان مجموعات ديال الاساتذه يديروا نفس الخدمه لدوتغ سيستيم وغتولي عندنا اون باز دو دوني ولا اون باز دي سيستيم ونقدروا ديك الساعات هاد لي سيستيم نعاود نناقشوهم اونتر لي غروب دونك غروب خدمات على هادو سيستيم غروب خدمات على دوزيام تروازيام كاتريام ولي غروب ملي غيتبارطاجيو لي سيستيم راه ممكن يتقراو ويعاود يتناقشوا ولي ريزولطا اللي كانوا يقدروا ديك الساعات يكونوا في متناول الاساتذه وهو يختار ويأدبت الى اخره كاقتراح ونشوفوا الاضافات ديال الاخوان وي سي اذا بالنسبه للفكره ديال المانيوال انا متفق معك لان كيف ذكرتي ما غاديش نطول العمل النظري كيختلف نهائيا عن العمل بالتطبيق من خلال التجربه اللي عشنا حنا الاخوان بربعه فكيبان لينا الامور على انها سهله الى غير ذلك فمجرد ما كتفكك السيستيم كتغير لك الرؤيه ديالك دابري لي كومبوزون واش تحط هادي هنا واش الفا في غادي اذا الا ما عندكش واحد لو سيستيم قدامك وغادي تشتغل عليه تخدم غير تيوريكمون ما خدامش ثاني شيء الفكره اللي قلتي هي فكره جد ممتازه اللي كتمشي في هذا الاتجاه ديال لا دوكيمونطاسيون بالنسبه للاستاذ كيفاش يشتغل لان الا كان عندنا واحد لو ليفر وغنخدموا عليه كلنا غنوليو كلنا خدامين بموديل واحد بون هادي ايفيتي باش يولي موديل واحد كلنا كنديروا كوبي كولي غادي نبقاو حنا منغلقين لكن يمكن ان هاد الاعمال كلها مجموعات ديال مجموعه من الاعمال ونديروا لو بارطاج ديالها ونديروا هادي فهي افضل وشكرا سي صالح تفضل سي صالح انا غير ما ديما بغيت غير بخصوص هذه المساله ديال المانيه راه شي شويه ما عرفت الفكره اللي قلتي راه واضحه والفكره اللي قال سي عبد الله هي هذيك ولكن لا دوموند ديال افوار دي دوكيمون ولا دي مانيه راه ماشي ما عرفتش انا ما نصحش منا لان لك المانيه اللي علاقه بالمحتوى المحتوى راه دابا كيدير غير في الانترنت حق انت عندك كلشي كامل ماشي و اللي مهم حنا ما بغيناش انا شخصيا حيت دائما تنربط الاشتغال بالفلسفه ديال الاشتغال كاين الكفايات كاين القدرات وما يجعل البركه ملي تيكونوا القدرات صافي اوتي وراه هذه الحريه ديال الاشتغال الاخوان الساده الاساتذه راه غادي ندموا عليها واحد النهار حيت انا الاشتغال ديالي ما اعين او ما تعينونه انتم كذلك مع الناس ديال مثلا المواد ديال الفيزياء ولا تحط ليه المضامين حنا راه ماده ما عندناش المضامين عندنا غير اللي نقول الكفايات اللي ترجمها القدرات وهذوك القدرات هما اللي غادي انا اي منظر اي واحد يقدر ياخذ اي منظر تيناسبو ويتواجد عنده هو وفق الامكانيات ديالو باش يحقق واحد المجموعه من القدرات هادي هادشي اللي عندنا نقول السي محمد وشكرا شكرا سي صلاح نشوفو سي سعيد يعني لا كيسيون سويفونت سي سعيد شكرا سي زين السلام عليكم ورحمه الله تعالى وبركاته السلام مرحبا السلام شكرا الاخوان الكرام شكرا سي عبد الكريم شكرا سي زين سي حرمه الله سي الخضر سي صلاح على ظهر النهار الشيق وتبارك الله عليكم دائما في المستوى متالقين je veux saluer aussi sur la bon c'est un très bon exemple de la voiture la démarche que vous avez suivie فالاول c'était très très belle démarche عجبتني كيف تقدم سي حرمه الله على سي حرمه على هذيك لا démarche اللي درتو apparemment مزيانه parce que au début كان عندنا مشكل في comment entamer un système bon elle c'est toujours كنت دائما كنقول il faut commencer par un diagramme de contexte puis un diagramme de cas d'utilisation, puis avant d'élaborer le BDD, il faut démonter le système, etc.
Troisièmement, le diagramme des la définition des blocs. Quatrième étape, c'est le diagramme des exigences, les voies Mohim Zer. Bon, il faut s'attarder beaucoup sur le diagramme des exigences, c'est très important parce que Wale Kartel El Mia, donc un Akenhi Erwan Zer, je maintiens la démarche que vous avez suivie pour traiter de problème. Bon, lors de l'élaboration des diagrammes des exigences, quels sont les points de vue recommandés? Quels sont les points de vue que vous recommandez pour élaborer le diagramme des exigences? Ou est-ce un point de vue utilisateur, ou bien un point de vue constructeur, ou bien allier les deux, un point de vue utilisateur le point de vue constructeur. بالنسبه لو تريتمون ديال اي سيستم كيف ما كان بون لي سيستم كيجيونا مره كتكون اون ريترو انجينيري ومره كيكون عندنا ان سيستم اللي خصنا نتريتو من الاول كنستعملو فيه لانجينيري سيستم دونك حتى في لو تريتمون واش كاينه شي ديفيرونس في لو تريتمون ديال هاد لي سيستم واش غادي نتريتو بنفس الطريقه او لا الفو فيغ اتونسيون المساله ديال لي بوين دو دونك فوالا. Donc ça c'est pour la deuxième question. Je vous remercie infiniment. Tabarakallah alaykoum. Oui, shukran si Saïd, mchkour al soual dialo ou soual wajih. Idan bilfi'l au cours d'élaboration de le système, hna tkellemna fi l'awwal, on va réaliser la rétro-ingénierie, ça veut dire le modèle existe et on va la documenter. Donc hna on va faire la documentation. Donc on cherche à documenter les solutions ratifiées ou bien homologuées par le constructeur. Donc, je pense la démarche, c'est à travers un système qui existe. On va essayer de le décomposer. Sinon, je ne peux pas voir qu'est-ce qu'il y a à l'intérieur. Mais quand je n'arrive le mokouinet, l'itbnaha, le constructeur. Alors, le point de vue utilisateur à Wad, c'est quels sont les services rendus à l'utilisateur. Donc, je pense on a même besoin de dire la décomposition de le système d'elle. Alors, il y a le point de vue utilisateur et les net. Donc, le point de vue utilisateur, on va élaborer le diagramme de cas d'utilisation. C'est pour la satisfaction de le besoin, par exemple, de l'enfant, le système l'irindi. Bon, l'istirmal. Mais je ne peux pas avoir quelles sont les solutions internes qui sont homologuées ou bien ratifiées par le constructeur pour aboutir à cette satisfaction des besoins. Donc, je ne peux pas savoir les solutions qui sont bon, on a donné par exemple le slide. On doit ajouter le slide. Alors, c'est pour voir comment on a fait pour la documentation. Le star de le slide, c'est ma kish qui fait Sarah Sizdin, Sibrahim, Moussil, Hassanim, Shkourin. من خلال ان ديبا ونشكر سي عبد الكريم على التاطير لان كيخلينا نتقاتلوا في اخر المطاف واش السيارات اللي هما غادي كوموندي كلهم بحال بحال بيان سور ماشي كلهم بحال بحال دونك ما غاديش يكون عندنا نفس لو دياغرام الا جبنا واحد ان اوتر سيستيم ديال لا فواتور غادي كوموندي وغادي نشدوا هاد لي دياغرام هادو ونخدموا به علاش دونك ما شفناش لو بوين دو في كونتريكتور كيل سون لي سوليسيون اللي هو تبناهم وادوبطاهم وحطهم ما نقدرش انا ندير لا دوكيومونطاسيون ديال لو سيستيم ديالي على الاكستيريور دونك سي بور سولا بالنسبه لينا حنايا الاحتكاك ديالنا بلو بلوك دي ديفينيسيون لو بلوك دي ديفينيسيون ديال لي بلوك هاد لو دياغرام هذا كيعطينا واحد النظره شامله على لي كونستيتيون ديال لو سيستيم انترن و اترافير هاد لو سيستيم هذا جو بو دوكيومونتي هاد لو سيستيم ديالي ويمكن الوليدات يقراوه بواحد الطريقه. Donc, le point de vue constructeur, c'est pour avoir les solutions. Donc, on est dans la rétro-ingénierie, on essaye de documenter le système. Alors, il a dit un système, les exigences qui sont bien. Ou à travers les exigences, on va se faire la solution 1 ou la 2 ou la 3.
وكتمشي سوليسيون بسوليسيون حتى تبني له سيستيم ديالك. دونك كنظن انا جاوبت على السؤال ديال السي سعيد. وإلا كاين شي إضافة من عند الإخوان يتفضلوا. أنا غير بغيت نزيد غير واحد توضيح على ما قال السي عبدنا. لورسكيل ساجي دان نوفو سيستيم، يعني السيستيم ما كاينش. وستان سيستيم اللي هو مطلوب من الكليان. إذا ملي تيكون ليتيليزاتور هو اللي يطلع هذاك لو سيستيم، راه لا ليلابوراسيون ديال لي دياغرام ديكزيجونس إل بريان أون كونسيديراسيون لي زيكزيجونس بروبوزي بار ليتيليزاتور دوموندي لو سيستيم، كي دوموندي لو سيستيم. ولكن حنا بالنسبة للوكا اللي درنا، أون في لا ريترو انجينيوري، أما يصطلحوا عليه باللغة العربية بالهندسة العكسية. المنظمة دراسة المنظمة الهندسة العكسية أو إنجاز ما يسمى بالهندسة العكسية لفهم المنظمة واستخراج الوظيفة ديال الاشتغال ديال المنظمة والمكونات ديال المنظمة وما هي المتطلبات المطروحة السابق لإنجاز ذلك المنظمة. إذن كاين هذا بالنسبة للوكال اللي استعملناه، ولكن بالنسبة إلا بغينا نصنعوا ان برودوي كاين دو شوز، سوا لو برودوي إلي دوموندي بار ان يوتيليزاتور، اون فا بروندر ان كونسيديراسيون لي زيكزيجونس دوموندي بار ليتيليزاتور. وكاين اون اوتر شوز إلا كان لو برودوي إلا كان لو سيستيم ممطلوبش من ان يوتيليزاتور، مي سيت ان بيزوان لي لا سوسيتي ا ديتيرميني او نيفو ديال لونتربريز باردون à déterminer au sein de la société. Alors, elle essaie d'élaborer les exigences suivant l'étude qu'il va faire au sein de la société. Et en fin de compte, il va essayer de finaliser avec le diagramme des exigences suivant les modalités de solutions technologiques qu'il peut faire ou qu'il peut maintenant atteindre pour réaliser avec le système. شكرا سي صلاح. سي ابراهيم الخضر وسي المراكشي، صعيب باش تعطي التليكوموند لشي واحد، واللي صعيب كاع هو التليكوموند يكون فيها بزاف ديال البوطونات. اصبر احنا صابرين. دونك نشوفوا سي عبد الكريم اللي قبيله وكيتسنى دابا. نتوما كان المفروض انكم تنقصوا عليا الشغل، يعني تنعطيكم الميكرو مره واحده باش تسالي ديزاكتيفيوه، ولكن كتنساوه ملي كنحيدوا لكم كتولي خصكم ترجعوا تشدوا الصف. شكرا سي زين. واحد الوقت كاع مني ما بغاش يتحل الباب كنت غنمشي بحالتي. واكثرت صيفط في الواتساب ما خليت فين صيفط باش تعطيني لا مال. انا راه غير باش تخمي الكونيكسي ورانا قاطع على كل شيء، راه البيسي ديالي بوحدو اللي خدام، لا تليفونات لا واتساب لا والو. الله يعطيك الصحه. داكشي ما عندي ما نقول، داكشي منظم ما سميتو. انا غير بور ريبوندغ على كيسيون دو سي سعيد، هو انه بور دريسي لو دياغرام دي ليجيونس، il faut savoir que l'entrée d'un diagramme d'exigence, c'est le diagramme de cas d'utilisation. C'est le use case, l'exemple. Donc, l'internet, des représentations, le point de départ d'un diagramme d'exigence, c'est un rectangle où il y a écrit use case, où on voit le départ avec une relation de contenance avec l'exigence système. Donc le point de départ, c'est le diagramme de cas d'utilisation. Et pour faire de l'ingénierie système et élaborer le diagramme d'exigence, les deux visions y sont présentes. Alors la vision constructeur, elle est là parce qu'il est en train de chercher toutes les exigences à mettre en œuvre pour satisfaire le besoin de l'utilisateur. Donc les deux visions ils sont présentes. Mais entre le diagramme d'exigence et le diagramme BDD, c'est une vision purement constructeur. Donc puisque l'utilisateur
le besoin de l'utilisateur est exprimé sous forme d'un service qu'il attend du système. Mais le passage d'un diagramme d'exigence à un diagramme BDD, c'est ce qui est demandé, ce sont des compétences techniques. Donc là, c'est une vision constructeur. Alors, faire de l'ingénierie système, faire de la rétro-ingénierie système, ce que nous avons toujours fait en technologie ou au niveau de l'enseignement technique, on a fait les deux. En réalité, on a fait les deux. Alors, lorsque l'enseignant, il choisit un système conçu pour didactique pour faciliter l'acquisition du savoir technologique à ses élèves, il est en train de faire une rétro-ingénierie avec ses élèves, et avant de commencer, il doit élaborer, il doit documenter son système à partir de ces diagrammes. Et si c'est possible, au niveau lycée, pourquoi ne pas parler du diagramme d'état et le diagramme de séquence, par exemple. D'accord. Mais au niveau collège, on se limite uniquement à ces trois diagrammes normalisés et le diagramme contexte qui n'est pas normalisé. Donc je documente mon système et au fur et à mesure, avec les centres d'intérêt que je programme, j'invite les élèves à exploiter cette documentation, tout simplement développer les compétences de lecture chez les élèves pour bien décoder ces informations, faire extraire toutes les informations utiles et utilisables pour la résolution de problèmes posés par l'enseignant. Alors, faire de l'ingénierie système, c'est ce qu'on fait nous en technologie lorsque l'enseignant il participe par exemple au concours de robotique. Il a un cahier de charge, donc il doit mener des activités de conception, de modélisation et de réalisation. Donc il est en plein cursus de la démarche d'ingénieur. Il est en train de. Il part d'un point de départ qui est le cahier de charge pour arriver au résultat qui est le système souhaité par le cahier de charge. Donc c'est un ensemble d'activités qui s'instaurent dans le cadre d'une ingénierie système pour concrétiser ses objectifs. Donc c'est là qu'il faut faire la différence entre la rétro-ingénierie système et l'ingénierie système. Et il faut savoir une chose, on n'a jamais, ni au collège, ni au lycée, on n'a jamais innové au niveau de systèmes qui sont nouveaux. Même au niveau de l'ingénierie système, on travaille sur des systèmes existants. On travaille sur des systèmes existants. Alors si j'encadre un projet pour réaliser un store automatisé, je suis en plein activité d'ingénierie système, mais sur un système existant. Mais il faut savoir que le système que je vais réaliser avec mes élèves, c'est un système à caractère didactique. Donc il faut mettre la différence, il faut bien nuancer entre l'ingénierie système et la rétro-ingénierie au niveau collège et au niveau lycée. Alors je vais répondre à une question de Zineb, que j'ai oublié. Donc il a dit que est-ce qu'on va utiliser la modélisation chaîne d'énergie et chaîne d'information et ne plus parler de la modélisation partie opérative, partie commande. Non et oui. Donc si vous voulez partir directement sur la chaîne d'énergie et la chaîne d'information, c'est OK. Mais si vous voulez partir de la partie opérative et la partie commande, et traiter la partie opérative et chercher quels sont les sous-blocs de la partie opérative pour travailler sur le flux d'énergie, donc vous allez mettre en évidence cette partie opérative sous forme de chaîne d'énergie. Si vous étudiez avec les élèves la partie commande et voir le flux d'informations au niveau de cette partie commande, vous allez voir quels sont les sous-blocs qui vont constituer la partie commande. Et par conséquent, vous allez mettre en évidence la chaîne d'information. Donc vous pouvez explorer les acquis que vous avez au niveau de la connaissance partie opérative, partie commande, pour aller vers la nouvelle modélisation chaîne d'énergie et chaîne d'information. Et pour mon ami Arhemi de Oujda, alors on ne peut pas avoir un livre et un cahier d'activité. Alors, avoir un livre et un cahier d'activité, c'est toujours oui. Alors non, pourquoi? Parce qu'on ne cherche pas à modéliser nos activités. C'est-à-dire, si on a un livre, on a des activités modèles. On dit le livre, on dit le livre, on dit la page telle, on dit le diagramme là. Donc, je préfère ce qu'on a dit un livre, les confiches, non.
les soubassements théoriques de l'analyse de langage XML, c'est-à-dire les quatre diagrammes qui sont les hommes. On a toutes les informations pour l'oustad y fait home. On a les directives pédagogiques pour l'oustad y fait un diagramme. Là, je suis d'accord. Donc, je pense que on doit penser à élaborer ce fascicule au niveau de toute la théorie en liaison avec ces quatre diagrammes, d'accord, pour donner un document au professeur qui va être exploité sous forme d'un document qui va être utilisé pour l'auto-formation des enseignants. Alors, il y a une chose légale, si nous servent là. Alors, si vous ne travaillez pas sur des systèmes en groupe, d'accord, si vous ne déclenchez pas une discussion entre vous, professeurs, alors je pense que vous aurez toujours des problèmes, d'accord. Il faut aller au-delà de cette situation, choisir des systèmes, discuter ces systèmes, élaborer la documentation, partager la documentation, accepter les critiques pour développer vos productions. Merci Sizi. شكراً سي عبد الكريم. سي إبراهيم الخضر راه حتى هو كيدق في جميع الأبواب. سي إبراهيم. السلام عليكم. سيزي مرحباً. عليكم السلام ورحمة الله. دونك حنا على راس فينك. جو بونس كو الإخوان راه قالوا كل شيء. سي عبد الكريم راه أوضح ذلك بالتفصيل كل شيء. دونك جو بوفي كونتيني سون بروبليم. دونك جو في فيغ ميت. اذا نشوفوا سي احمد مصلى. السلام عليكم. عليكم السلام ورحمه الله. بدايه نشكر جميع الاخوان اللي صاروا على التاطير ديال هذه الندوه هذه. بدايه مستر مراكشي وجميع الاخوان الاساتذه ديال الفريق اللي بذلوا الوقت كثير في ان شاء الله تعالى اللي بلورت واحد المنهجيه جديده لتدريس ماده التكنولوجيا. سؤالي اولا انا اللي تنطرح اولا هو بغيت نعرف شنو هي الايجابيات والجديد في المنهجيه الجديده، يعني شنو هما يعني الانتقادات اللي مطروحه في المنهجيه القديمه، يعني اعتماد هذاك تحليل الحاجه والخطط المرتبطه بها، شنو هي السلبيات اللي غنحاولوا نداركوها ان شاء الله تعالى في هذه المنهجيه الجديده. السؤال الثاني هو ان ما نكرهوش اننا من دابا نديروا شي مبادرات ديال خلق مجموعات وتكون في مجموعه الاخوان اللي غادي يشرفوا على التاطير ديالها، وكل مجموعه تختار واحد المنظم وتشتغل عليه، يعني بالتالي غادي يكون هاد الفرصه هذه للتمكن من هاد المنهجيه اكثر في العطله هذه ان شاء الله تعالى. وشكرا. سي زين اسكو جو بو انترفينير؟ وي سي مصلح كيف هي مدينه خريبكا؟ اتمنى ان تكون بخير بعدا. قال لي الحمد لله بخير وعلى خير السي مراكش تبارك الله عليك. راه قال لك الشعب الوحيد اللي كيجاوب على السؤال بسؤال هو الشعب المغربي. دابا انا ما دابا حنا باغي نجاوبك ولكن راه نعطيك سؤال، علاش طرحتي هذا السؤال؟ ولكن مع ذلك غنجاوبك السي سي محمد. السي احمد في السبعينات كان السروال بات اليف، في الثمانينات ما بقاش السروال بات اليفون، يعني ما بقاش واسع ولا ضيق. في الثمانينات كان تيلبس السروال المقطع ديال الجين كيقولوا هذا المهرول هذا المقطع. في التسعينات ولا كلشي كيلبس حوايج مقطعين. شنو هما السلبيات وشنو هما الايجابيات؟ مساله بسيطه. اون شيرش او نيفو دو لونسينمون دو لا تكنولوجي او كوليج او ماروك à s'aligner avec toutes les innovations didactiques et pédagogiques ainsi que les innovations technologiques. Maintenant, quelles sont les grandes entreprises qui utilisent par exemple le langage XML? Alors, les entreprises qui sont installées au Maroc par exemple, il y a Renault, il y a Bombardier, il y a d'autres entreprises par exemple qui sont spécialisées dans la fabrication du roulement. Alors, toute la documentation produite au niveau du cahier de charge se fait en langage XML.
Alors, il y a les entreprises qui font la sous-traitance. Alors, pour avoir un projet avec ces entreprises, mes ingénieurs et mes techniciens doivent être capables de lire cette documentation. Alors, si mes équipes techniques ne sont pas capables de lire et de décoder les informations qui sont présentes au niveau de ces diagrammes-là, donc je ne peux pas être au niveau pour satisfaire le besoin de cette entreprise si, par exemple, je décroche un marché. Donc, l'objectif pour nous, il y a quelque chose qui est nouvel au niveau de la modélisation, au niveau des outils de la communication technique. Alors, pourquoi ne pas initier les élèves à partir du collège à se familiariser avec ce nouveau langage? Donc, Silbiet principal l'analyse fonctionnelle, Silbiet Ktira, ou la Rubama, le développement, ou la complexité des systèmes, de vrais systèmes industriels, ils sont de plus en plus complexes. L'analyse fonctionnelle, ma pratique à dit d'ordiala, donc la communauté scientifique et technologique cherche un autre langage de modélisation et qui permet d'unifier le langage de communication entre tous les corps de métier. Alors, si un électronicien regarde un diagramme d'exigence, il le comprend de la même manière qu'un mécanicien regarde le même diagramme. Donc, c'est unifier la communication entre les différents corps de métier. Donc, pour nous, adopter ces quatre diagrammes au niveau du langage 6ML, c'est pour s'aligner à ce qui se passe au niveau de toute innovation technologique, d'accord, et pour préparer nos élèves pour le futur. Alors, j'espère que j'ai répondu à la question de C. Mohamed. انا غادي نعاود لك بعدا كيفاش حسوا هاد البانديه كيخدموا بالاخباري. واحد النهار قال في الدار والتليفون في يدي، وانا بارازار كليكيت على فري كونفرنس ودخلت وكنسمع الناس كتهضر، ويلي اش كيديروا هادو مساخيت الوالدين، لقيتهم كيناقشوا وانا نلبد كنسمعهم كيناقشوا، وملي كندير شي ملاحظه ما كنديرهاش اورالمون، كنصيفطهم غير ان ميساج وما يعقوا بيا معاهم والله الا با وبقيت خدام معاهم حتى استطاعوا انهم ينتجوا هذا العمل اللي عمل جبار وعمل متميز، ولربما راه من خلال يعني الشهادات ديالهم غادي تطلع على انهم استفدوا كثير خلال العمل بالمجموعات. دونك حنا ما عندنا حتى مشكل ان الاخوان يتشكلوا في اطار مجموعات ويختاروا دي سيستم وندخلوا معاهم حنا وناثروا النقاش فهمتي، ونعطيو يد المساعده باش ان الاساتذه في كل مجموعه يستطيعوا انهم ينتجوا واحد المجموعه ديال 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 الملفات اللي عندها علاقه بدي سيستم اللي كنخدموا بهم في التكنولوجي. وشكرا. كاضافه بالنسبه للعمل ديال المجموعات، يعني مفروض الاساتذه اللي تيشوفوا انهم يقدروا يخدموا في مجموعه، ماشي بالضروره يكونوا في المؤسسه في الجهه في المنطقه. يعني حنا دابا اللي خدامين راه منين بدات هذه الخدمه او قمنا تبدا هذه الخدمه ما عمرنا تلاقينا تشوفنا، يعني ا ديسطونس كما خدامين دابا. يعني راه كاين السي الحرمه في الرباط، سي الخضر في فاس، انا وسي صلاح في مراكش، ولكن ما عمرنا تلاقينا، يعني خدامين ا ديسطونس ومفرقين، ماشي بالضروره اننا نكونوا في نفس البلاصه. يعني المجموعه اللي تيشوفوا انهم يمكن يتناقشوا بيناتهم وينصبوا ويخدموا ويتخالفوا ويتفاهموا ويبحثوا يتفقوا بيناتهم ويخدموا جوج ثلاثه اربعه خمسه عشره، المهم كل مجموعه على حساب المتاح لهم. وهنا غنرجعوا ثاني، لو كان عندنا شي كتاب كيحدد لنا المجموعه خص يكونوا فيها اربعه ولا خمسه، بينا نوحلوا عاود ثاني شكون هاد اربعه ولا شكون هاد خمسه. اضافه اخرى، سي سعيد سلا كان ملي تتكلم على الشكر على ان ديكسبير وحنا عارفين، وحنا ما عارفين والو. الفكره يعني بحالنا بحال جميع الاساتذه، بدا هادشي بالنسبه لنا جديد،
كنا تنبحثوا يعني الفرق اللي كاين هو اننا تنبحثوا في لا دوكيومونطاسيون ملي تنتخالفوا كل واحد تيقلب على باش يارغيمونتي الفكره اللي كاينه عنده باش يصححها باش يعني يقنع الاخرين بانها صحيحه ويقدر فبحثوا على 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 الدليل يكتشف ان الفكره ديالو خاطئه وتيتخلى عليها وتتبع الفكره ديال ديال الاخرين يعني هكا الطريقه اللي حنا بها خدمات والفكره ديال المنتوج اللي تقدم دابا ما كانش من البدايه هذا هو الهدف كان من البدايه كما قال سي عبد الكريم راه هو جا ولقى المجموعه خدامه ولكن المجموعه ما كانتش توجد فورماسيون المجموعه كانت كدير لوطو فورماسيون الهدف اللي كان الاول هو لوطو فورماسيون دونك شفنا دي زيكزومبل شفنا دي كود شفنا دي بروجي اجي نطبقوا حنا بيناتنا ونشوفوا شنو ممكن نديروا فين ممكن نوصلوا هذا الشيء عبد الكريم اللي لقى المجموعه ان خدامه على واحد العمل في الاخير قال بان راه يعني ممكن هذا المنتوج يعني يتقدم وتجربه تقدم للاساتذه اما الفرق راه حنا بحالنا بحال جميع الاساتذه يكفي ان الواحد يبحث شي شويه يقلب على لا دوكيومونطاسيون ويقلب على لا دوكيومونطاسيون ماشي يسول عليها راه في هذه الوقيته ما بقيناش كنسولوا على لا دوكيومونطاسيون لا ريشيرش الوحيد يعني المسؤول الوحيد اللي نسولوه هو جوجل ولا شي موتور ريشيرش بحالو اما باش تسول شي واحد راه حتى ملي تسولو غيعطيك دوكيمون جوج اللي لقاهم هو ولا اللي شاف يعني اللي بالنسبه ليه هو شافها دي دوكيمون مناسبه بالنسبه ليه وتقدر انت هذوك لي دوكيمون اللي عطاك يكرهوك كاع ديك الخدمه اللي بغيتي دير وممكن الا قلبتي في الانترنت تلقى شي حوايج اخرين حتى اللي يعجبوك وتخدم بهم وتوصل بلا ما تلقى لي دوكيمون اللي كاينين عند صاحبك ولا كاينين عند الدار يعني لا ريشيرش بالنسبه لينا نخدمو ونقلبو وناخذو البرينسيپ ديال لوطو فورماسيون محمد الزين كاين واحد السؤال ديال المستفزين بالجامع هذا السؤال سبق الاخوان ربما جاوبوا عليه ديال لانجينيري سيستم ولا غير انجينيري لانجينيري سيستم هي الهندسه ديال المناظر سيت ان بروسيسوس كي بيرمي ليتيد دو سيستم نو اكزيستون هي لا ريترو هي لانجينيري سيستم ولا ريترو انجينيري او ما يسمى راس ما يسمى بالهندسه العكسيه للمناظر هو ان بروسيسوس كومبلكس كي بيرمي باغ ليتيد دو سيستم اكزيستون كاين لو سيستم و تنديرو الدراسه ديالو ليتيد ديالو باش نفهمو لو فونكسيونمون ديالو لي كونستيتيسيون ديالو لي رولاسيون انترن دي زيليمون ولا دي سيستم ديال هاد السيستم اكسيتيرا اذن لا ريترو انجينيري هي العكس ديال لانجينيري سيستم لانجينيري سيستم هي لو بروسيسوس اكزيست بور فير ليتيد لواحد السيستم كي ديكزيست با بور اون فان كونت باش يكون عندنا لو سيستم و فابريكيو لو سيستم ولا ريترو انجينيري كاين لو سيستم و تنديرو لي ديتيد ديالو pour comprendre le système ou les constitutions du rôle ou le fonctionnement du rôle, etc. Chokran, c'est Mohamed. Oui, il a fait ça, c'est le Hassani, je vais vous dire. Il a fait l'ingénierie, le système. On a fait la sabine limitale, le moussabakat, le bataille, il y a les 4 nages de school sana. Il y a un défi de robot, il y a un maquinage, il y a un maquinage, les solutions. Donc, nous avons fait le cahier de charge, le cahier de charge. بغا هذا لو روبو انا عطيت غير اكزومبل ما عندك لا لي كومبوزون ديالو ما عندك حتى شي حاجه عندك ان كاي تشارج تي دو شيرشي لي سوليسيون ديالك باش دير لا رياليزاسيون وشكرا شكرا سي عبد الله كان شي استاذ تيسول على بور لي ايماج يوتيليزي دي بارتي دو لا فواتور اسكو فوز افي يوتيليزي لا كاميرا و انترنيت نورمالمون راه قالها السي الحرمه ان لي فواتور ماشي بحال بحال لا ريترو انجينيوري غنطلق من سيستم دونك غنطلق من سيستم كاين فيه رويد ديال البلاستيك وغنجيب تصويره من الانترنيت فيها الرويد ديال الكاوتشو غنطلق من سيستم عنده تيليكوموند فيها 4 البوطونات وغنجيب تصويره من الانترنيت فيها جوج يعني مفروض لا ريترو انجينيوري كندير ليتود سيستم كاين يعني كنحاول نكتشف واحد لو سيستم اللي عندي دونك داك لو سيستم هو اللي غادي ندير اي صوره محتاجها ولا اي بلوك محتاجه غنصور لو سيستم ديالي كاميرا ديال البيسي كاميرا ديال التليفون راه التصوير ولا التسجيل ديال لي فيديو لا راه ولا يعني متاح بالنسبه لهاد الصور اللي تتشوفوا راه كلهم مصورين يعني ديال لا فواتور هاد لو سيستم كله راه كاين يعني هاد لا فواتور هي اللي كاينه وهي اللي انطلقنا منها يعني في التصاور ديال لي بارتي ولا لي كومبوزون اللي كاينين فيها على حساب لي بوزون نعم سي حرمه وي غير تعقيب بسيط على السؤال اللي عطى الاخ في كلمتين كيف كتلاحظ هنا في التشكيك ديال السياره راه فكك السي الحسني في مراكش وتزودت انا بالصور الا غتلاحظ راه الرويد كاين اللي مهرسين كاين اللي هذا
دونك غير باش نوضعوا الاخوان في الصوره ربما الاخ اطرح سؤال من واحد السلايد اللي الفوق دونك جي ايسيي هنا غير باش نكوبي واحد لاغو باش نحطها هنايا اما لو سيستيم راه هو هذا راه كله جا دي زيماج مفكك وفكر سي صلاح مشكور كاين اللي مهرسين كاين اللي هذا وحاولنا نقادوهم دونك ستا موديل هو هذا بهذا الشكل مملو ديسپونيبل لان دابا في الظروف ديال كورونا في ديك الوقيته كاينين ولكن ما كليناش نخرجوا باش نشريو وحده مقاده ونصوروها فوالا كان عندنا واحد الاكراه فوالا باش تعرف ان حتى الفكره يعني ما كانش منظمه من البدايه يعني كان الفكره جات وبناء على داكشي اللي متوفر حاولنا نكملوا البروجي تفضل سي ابراهيم السلام عليكم سي محمد عليكم السلام تفضل تفضل سي ابراهيم صوت مزيان ميرسي بوكو دونك بونجور بوتو الموند على واحد السؤال ديال سي سعيد تطرق له يعني اسكيليا انو au niveau de l'élaboration des différents diagrammes. Donc généralement, lors du travail ensemble, donc un travail simultané sur l'ensemble des diagrammes, donc il est obligatoire. Donc le diagramme, par exemple, je travaille sur le diagramme de contexte ou le sheet sabi ou le cas d'utilisation. Donc chaque fois qu'il y a les différents diagrammes pour faire les modifications nécessaires ou bien pour essayer de ce qu'on a nascent. Donc ce qui fait il n'y a pas un ordre à suivre lors de l'élaboration des différents diagrammes. Merci. Shukran, c'est Ibrahim. C'est Nasser Beqi. Assalamu alaikum. Alaikum salam. C'est Mohamed. الصوت ديالي مسموع؟ مسموع وي بارك الله فيك شكرا شكرا لليكيب كامله عندي واحد ثلاثه ديال لي كيسيون سي محمد اللي كان ممكن لاحظتكم تفضل لا كيسيون الاولى هي على الشكل ديال التنظيم في الدياغرام ديكزيجونس كيبان لي تما فيه ديك ديكزيجونس الاولى ثم هذيك لي زيكزيجونس يونيتير وقوه الاسهم تما انا كنهضر في يعني في القطيم اللي شفت التلميذ هذاك لو دياغرام فيه قوه الاسهم واحد طالع واحد هابط انا كيبان ليا شويه غادي نكلفوا التلميذ كيبان لي ديك الطريقه باش كان كيتحط الدياغرام ديال فاس اللي فيه لا فونكسيون برينسيبال وهذا ربما الا حطينا هذا لو ديغرام ديكزيجونس بنفس الطريقه غيكون افضل هذه لا كيسيون الاولى لا كيسيون الثانيه هي سي مراكشي قال لك il ne faut jamais demander aux élèves انهم هما يحطوا هذا لي ديغرام يعني لو بروف هو اللي غيحطو ولكن اشنو هما لي كيسيون اللي ممكن نوجهو لهاد الدراري هادو يعني انا حطيت ليه الدياغرام اشني هي لا كيسيون اللي خصني نوجه ليه باش هو يجاوبني عليها نعرف بلي راه هو قرا مزيان هذاك لو دياغرام الا كان ممكن تعطونا دي زيكزامبل دي كيسيون لا كيسيون الثالثه هي فيما يخص هذيك لا شين دينيرجي لا شين دانفورماسيون حنا كنعرفوا بلي هاد سيسمال ماشي غير هاد الاربعه ديال الدياغرام دابا اللي تقطاحوا باش يتقراو في الكوليج هما اللي كاينين بمعنى كاينين شي 11 دياغرام ولا 9 ولا ما عرفتش شحال وكتبان لي هاد لا شين دينيرجي ولا شين دانفورماسيون حنا كنقريوها اصلا قبل فين غنديروها في هاد الطريقه الجديده ونفس الشيء بالنسبه لطريقه الاشتغال لو مود دون فونكسيونمون ولا لو دياغرام دي سيكونس هذا حتى هو راه مهم بالنسبه لواحد الى عندنا ان سيستيم باش نشرحوا للتلام طريقه الاشتغال ديالو والمراحل ديال الاشتغال ديالو بغيت هذا حتى هو فين غيجي في هذا الطريقه الجديده ديال التدريس بسيسميل ميرسي بوكو شكرا لكم شكرا سي نصر كنظن سي عبد الكريم تكلم في اللقاء الاخر ديالو ودار اللقاء الثاني Si je me rappelle bien, il a réalisé la deuxième partie, comment on va exploiter ces diagrammes avec les élèves. Je pense na tatoudih wadah ou tkellem al sa'a loula ou tkellem al sa'a tania ou tkellem al tariqa tsarif.
بالنسبة للو دياغرام رمتي 19 للتلميذ وكنظن راه شير ليها في اللقاء وكيأكد عليهم في الاخر ديال اللقاء ما كي 19 ان دياغرام عامر هكبها الطريقة للتلميذ وراه تكلم عليها كنظن عقب على شي أستاذ اللي تفضل بالسؤال دياله قال له ودي هذا ستان دوكيمون اللي هو بروف الور كومون اون فا اكسبلواتي هذه الدياغرام بالنسبه لي انا التجربه ديال جوج ديال الاقسام بالفرنسيه انترناسيونال في سنه كيف تكلم سي الحسوني لسنوات انا غير لسنه مع قسمين في البريفي بون لو دياغرام دي سيكونس ولا لي دياغرام ديال لو سي اس ام ال سي تري سامبل او نيفو ديال لا ليكسير بالنسبه ولا كومونيكاسيون مع لي زيليف اللي كتخلق شي شويه ديال المشكل لان ملي كتخدم بلال كتمشي مزيان مي الا بغيتي تصيغني راسك غير في الفرنسيه بوحدها بون خاصك تفورمي لي دوك لي فراز ديالك مزيان الى غير ذلك مي ستان دياغرام لي هو لي طري سامبل كيعطيك الوقت ثاني شيء كيعطيك لي كونترانت اي سون دون لو دياغرام وفيه لي ليزون عندنا ليزون وحده جو بونس اي لي سامبل مي كنعطيوه بارسييل راه ملي كيكون لو سونتر لو سونتر دانتيري ديالي جو بونس اللي اللي دار سي عبد الكريم وكان كيتكلم على ليكزيزونس مي راه هضر على انني غادي نعطي لي ليف ليكزيزونس مي ولا ليكزيزونس سيستم وغادي نخرج اكزيجونس ديبلاسمون بوحدها دونك هنا ستان دياغرام اللي هو بارسيال ماشي غتعمر هاد لو دوكيمون تقول نعطيه للتلميذ ونقول له يقرا ولا يجاوبه كنظن بالرجوع للقاء اللي دار سي عبد الكريم الشطر الثاني راه عطى مزيان كيفاش غنديروا التصريف ديال هادو وانا كنجاوب على استاذ اللي تخوف ولا لقى كنتلفو تلامذ الا كنتي غتعطي لهم كامل بالنسبه لي وغادي دير واحد ليكسبلواتاسيون بهذه الطريقه وتعطيه دي كيسيون هو يشوف ويجاوبك كنظن حنا بعيدين على الطريقه ديال فهم المنهاج ولا ربما راه سي عبد الكريم تكلم على هذه الطريقه هذه وعانيت منها انا العام اللي فات علاش لان ما كانش عندي تكوينات المهم المفاهيم موجوده انت قاري عندك لا لوسون ديالك مي التصريف ديالها ديال قبل ما ناخذ التكوينات ماشي هي التصريف ديالها كيف شفت هذا العام كيف اشتغلت واحد شهر ونص ولا هذا في الكونفينمون هناك فرق شاسع هناك فرق كبير بالاخص بالرجوع للقاءات اللي دار سي عبد الكريم فانا راه غادي ناخذ داك لو دياغرام الا كنتي غادي تتكلم على ليكزيجونس مثلا بروفيلسيون في هذا لوكا ديالنا هنايا راه لو دياغرام ما غادي يكون فيه الا ليكزيجونس سيستم اللي عندي ها هي وعندي ليكزيجونس انرجي بون راه عندي ان بلوك اللي كنتكلم عليه اللي كيعرفوا مثلا ديال لا ساتيسفاكسيون ديالها دونك لو دياغرام عندي الحصه ديالي غادي نكسبلواتي هاد لو دياغرام فيه ليكزيجونس اللي خرجتها في لو كاد يوتيليزاسيون ديالي ها هي جوي اون بيلوطون لا فواتير وجيت سي هاد لا فواتير باش غادا تتحرك واش غادي نخدمها بون نعطيها له بلا انرجي انا كاسيتياسيون جو سي با انا ما عمري درتها انا نعطيها له بلا حجر نقول له شعل بون بيلوطي لا فواتير يشوفها هو واش غادا تخدم ولا لا بون جو مي اون ايفيدونس لينيرجي بون نقول له قلب واش فيها لي بيل ولا لا غيقول لي نو دونك انا خرجتيني انكزيجونس يونيتير انا ما غنعطيش لو دياغرام ديالي كامل عامر راه الا كنا هكا راه حنا غادي نمشيو نقريو لي زوتي وهذا اللي كنخوفو منه بحال اللي وقع لنا في لابيتاكور سنين وحنا كنضربو فيها كنقريو تلميذ يرسم دائره ودير اللي من يقدم الخدمه ودير هذه هنا وعلاش ما تبنيش دونك لا لا راه يمكن لي في كومباريزون طوموبيل ما فيهاش الحجر ونعطي هذا لو دوكيمو هذا نقول له قرا هذه غيقول لي لا جوي اون بيلوطا ونعطيه لا غادي كوموند ونعطيه لا فواتير نقول له الي نقول له انا نقول له شعلها غيشعلها نقول له الو بيلوط لا فواتير نقول له علاش ما تحركهاش هو اللي خصو يجاوبني يقلب الحجر ديال التيليكوموند مركبه ديال الطوموبيل ما ركبتوش دونك انا حطيته في انسيتياسيون تو سامبلومون بور انني نديكلونشي عنده على انه راه اسيري اون انرجي راه ني با اسيري في لا فواتير بون رايي ديالي مع كامل الاحترام ويبقى الراي للسي عبد الكريم السؤال ديال الاستاذ الثاني كان كيتكلم على لو دياغرام فاست مع هذا معقد انا بالنسبه لي جو تخوف بالنسبه لي عام واحد خدمت مشكور السي محمد بوعكور مفتيش ديالي كنت بديت في العمومي التجربه بالفرنسيه وكان زارني مشكور بعد واحد شهر ونص بون كانت ملاحظه خفيفه قال لي ودي بون في لو لونغاج انك غادي تبدا هنا وهنا وهنا قال لي من الاحسن دابا تكمل معاهم بالعربيه بون خليت في العمومي بالعربيه وفي البريفي بالفرنسيه فين كاين لا ديفيرونس لو دياغرام فاست راه معقد على هذا بالنسبه لي انا يا لان هنا عندي ان ليزون وحده اما تما راه عندي لا فونكسيون جلوبال وعندي لي فونكسيون تكنيك وعندي لي سوليسيون وعندي لي بلوك راه عندي كل شيء فيه اسكو لي ليف واش غادي يلابوري هذاك لو دياغرام اذا بالنسبه لي انا هذا راه جوفوا كيف ذكرت سي عبد الكريم من ناحيه جديد فهو جديد
ومن ناحية هذا راه سانو بوز با دو بروبليم ما نخوفوش كثير. خويا تفضل سي زيد. راه غالبا السؤال اللي كان انا غادي نرجع سي صالح وقيلا ولا شبالي غادي يستخل غير بالنسبه لي سي محمد وي راه طرحت السؤال اخيرا شفتو انا عرفت يعني كنظن المهم انا غادي نشوف اذا كانت الفكره خاص اي صوب ليا سي سي نصر وي وي سي محمد كنظن الاستاذ سي نصر واخا تفضل سي نصر انا ما قلتش نخدموا بالفاست غير قلت الطريقه ديال التنظيم باش يجي داك الشيء ما يكونش عشوائي بديك الطريقه باش نخدموا اوكي اسمح لي غير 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 واحد المساله ما بغيتش تحضرها هادو ادوات التواصل التقني ثم مساله اخرى اسمح لي الحسوني اسمح لي الحسوني سي ناصر انا جاوبت على الكيستيون اللي كتبتيها هي اوكي انا حيت ماشي كيستيون حاول نجاوب على كل شيء لو دياغرام دي زيكزيجونس اي تري انكومبري بور لي زيليف او كوليج جو بروبوز دو ديسيني كوم فاست بون هذاك الشيء هو دري على الشكل هضر على الشكل اوكي الشكل الشكل وي كمل سي صالح على اي قلت ان هذه الادوات هذه البيانات السيسميه هي بيانات التواصل التقني بالنسبه لنا حنايا اولا هذا العرض هذا عرض مقدم للساده الاساتذه ماشي التلاميذ اما الوقت فاش غادي نكونوا مثلا تنشتغلوا مع التلاميذ هو مطالب الاستاذ بتهيئ بيانات استثمار مبسطة وراه يمكن لبيان المتطلبات لديجرام دي زيكزيجونس اون بو لا ديكومبوزي اون دو ميم تروا اكات ديجرام دي زيكزيجونس بور سامبليفي ولا بور افوار اون خصنا نعتمدوا لا سامبليسيتي في لا ريبريزونطاسيون ديال لي شوز اللي دايرين باش يديروا لا ليكتير ثم بالنسبه لنا حنا لا ليكتير بالنسبه لنا ليكسبلواتاسيون سوباس كنا لا ليكتير ديال الديجرام يفهم ملي يكون تيقرا يفهم باش يقرا ثم بالنسبه لنا لواحد المساله اللي يمكن ما شرناش ليها ان كايت شارج راه دو ديجرام كي ريبريزونت لو كايت شارج فونكسيونيل ديال السيستيم عندنا لي ديجرام ديكاتي ديتيليياسيون و لو ديجرام دي زيكزيجونس بالنسبة للتمثيل ديال الخطط أنا ربما الإخوان ما يمكن ما تبعتش معايا مزيان في البداية أنني قلت في الوقت فاش تنشتغل أنا بهذه الخطط حاولت ما أمكن مثلا بالنسبة للتنميط ديال الإنجاز ديالها ما احترمتش هذاك التنميط ديالها لأن كيبان لي أنا في المرحلة الأولى ديال التعلم وفي الاستعمال ديال هذه البيانات لا داعي نحترموا داك التنميط وراه كاينين اللي تيساندوني في هذا التوجه هذا خصوصا بالنسبه اللي كيستعملوا الان اللي مهتمين في المجال ديال صرف هذه البيانات على مستوى الاعداديات في فرنسا وحتى كذلك لقيت في كندا كذلك كاين مؤسسات فرانكوفونية اللي كاينين واحد المؤتمرين اللي حتى هما في هذا التوجه في المرحله ديال الكوليج سي با لا بين باش يمكننا نركزوا على لا ريبريزونطاسيون لا نورماليزاسيون ديال لي دياغرام يكفي ان الخطاطه الا درنا الخطاطه مثلا بالنسبه للدياغرام ديال كاتيجيزيجونس الا درنا النص داك لا ريبريزونطاسيون الداخل اللي فيها l'exigence unitaire ou l'exigence numéro 4 j'ai même l'exigence unitaire on même avec la représentation de la liaison de tricontinue phrase ou le cercle qui fait carroi ça suffira le sein ou l'aura à l'exigence unitaire elle est satisfaite par les exigences unitaires au fond du pays tout le monde à l'aura بالنسبه للاستثمار راه ماشي حنا بغينا نقريو ما بغيناش نقريو للدراري كومو ايلابوري هاد الديجرام نو اون فا اكسبلواتي هاد لي ديجرام
فواحد المجموعه من المحطات اللي غادي نحتاجو فيهم هذوك لي ديغرام. اتي طرد انفورماسيون مثلا انا بغيت ندير لا فونكسيون دو سينياليزاسيون. هضرت على خديت هاد لي ديغرام ديال لي زيكزيجونس ديال هاد لا فواطير راديو كوموندي. غادي نقول الكلاند هاد دفتر التحملات الوظيفي ديال لا فواطير راديو كوموندي وارده واحد لا فونكسيون دو سينياليزاسيون اللي استعملوا فيها مثلا لا سينياليزاسيون ديال لي ليد. واش يمكننا نطوروا هاد لا سوليسيون مثلا؟ وهنا غادي نمشي نشتغل مع الوليدات في التنشيط باش نوصلوا لواحد الحل لهاد المساله. اما باش نيلابوري لي ليد يلابوري لينا لي ليد وديغرامنا وراه تنربحوا الوقت في هذه المسألة بالمقارنة مع الاستعمال ديال لوجيتيف اناليز فونكسيون. وشكرا. شكرا سي صلاح. عندي انا اضافة يعني بالنسبة لسي نصر على الاسئلة اللي طرح. بالنسبة للتنظيم اللي تكلمتي عليه بحال الشكل ديال فاست، يعني فوسط لو دياغرام دي زيكزيجونس عندك دي زيكزيجونس وكاين بيناتهم دي ليزون، كيفاش غتحطهم؟ خذ راحتك. يعني في الفاست كان عندنا واحد بحال تنقول واحد لو كادر اللي خصنا نمشيو عليه، كاين عندنا دي كونديسيون اللي خصنا نحترموهم. بالنسبه لهنا ما كاينينش نفس الشروط، ما مزيريناش بنفس الطريقه. قلت بالنسبه عندك الكارتوش ديال لو دياغرام مثلا دي زيكزيجونس وفي وسطو كاين دي زيكزيجونس، يعني ما غنحددش هما دي زيكزيجونس كلهم، يعني ليكزيجونس برينسيبال ولا مير ولي زيكزيجونس يونيتير وداكشي الاخر اللي خارج منهم، بيناتهم دي ليزون حطهم انت كيف ما بغيتي. بحال كيف ما تنديروا شتي يعني الفكره، بحال ملي كتصوب سيركوي امبريمي عندك لو شيما دو برينسيپ فيها لي كومبوزون بيناتهم دي ليزون وانت كتصوب سيركوي امبريمي، حتى حد ما غايقول لك هذيك سيركوي امبريمي فين غدير لي كومبوزون كيفاش تحطهم شكون اللي الفوق شكون اللي لتحت. دونك انت بغيتي تنظمهم بشكل ديال الفاست باش يتحطوا بواحد الشكل، راه واضحه الفكره. بالنسبه للاسئله الاخرى المتعلقه بالاسئله الموجهه للتلاميذ، كيفاش غنخدموا مع التلاميذ، فينا بلاصه بالضبط غنديروا سلسله معلومات سلسله الطاقه، نقدر نقول لك يعني باستثناء السي صالح يقدر يجاوب على جزء منه لانه كان دار تجربه من قبل، الباقي او نقدر نقول لك اكثر من 90% ما كاينش اللي غيجاوب على هذه الاسئله بالطريقه اللي تكلمت عليها في الاول ديال التجربه. يعني اللي قال لك شي حاجه دابا تينظر تيقول لك غنديروا نقدروا نديروا الى اخره، ولكن شكون اللي دار وشنو دار وفين وصل باقي ما كايناش. يعني بالنسبه لي انا مثلا هاد الاسئله ما نقدرش نجاوب عليهم، نقدر العام الجاي ممكن نجاوب بناء على التجربه وتما غادي نشوفوا، لان دابا حنا باقيين في مرحله يعني قبل وجود لي دياغرام ديال سيسمال، يعني باقي الدياغرام ديال سيسمال ما تقادوش، قبل ما يتقادو حتى يتقادو حنا باقيين غير في المحتوى والاستاذ. منين يولوا لي دياغرام سيسمال مقادين عاد غادي ندوزوا لمرحله هما واجدين، وانطلاقا منهم غندوزوا في اتجاه النص الاخر جهه التلميذ. هذه العمليه يعني باقي ما درناهاش بشكل تطبيقي، غادي نحاولوا نديروا التجربه. بالنسبه لي انا شخصيا غادي نحاول ندير التجربه وغادي نشوف، وغندير مجموعه ديال التجارب بناء على ان التجربه راه غادير لوطو كوريكسيون مع الخدمه، غيبان لك شنو كاين شنو اللي صالح شنو اللي ما صالحش شنو تزيد شنو تنقص، ولكن باش نقدروا نجاوبوا على هذه الاسئله ما كنظنش اللي غيجاوبك عليهم تطبيقيا. وهذا علاش في الاول قلت راه الاستاذ خصو ياخذ هو المحتوى يفهم لي دياغرام، يعرف يصوبهم يعرفهم كيفاش تيتصوبوا، باش منين يدوز يجرب مع تلامذو يكون بالنسبه ليه خدام ليبر. تنجرب خطه أ ما صدقاتش تندير بي عندي سي عندي دي، يعني نقدر ريكتيفي وندوز الحصه واخا هي اول تجربه ما يكونش عندي فيها مشكل، ومنها كنتعلم الحصه اللي موراها، وملي كندوز خمسه ولا سته كتولي بان ليا الفكره كيفاش غادي نمشي بلا ما نحتاج لان يكون عندي واحد لو كادر مفصل على قياس واحد الاستاذ معين اللي خدام ليه ونجيبو نبغي نخدمو عندي حتى انا. سي كريم تفضل. السلام عليكم. عليكم السلام. شكرا بزاف وتحيه للجمعيه ديال التواصل، المجهودات اللي كتقوم بها، اللقاءات اللي درناهم تقريبا من بدايه الحجر، وكتواصل الحمد لله بفضل فريق الاعمال اللي كنحييه بزاف. ما غاديش نذكر كل واحد الاسم ديالو، ولكن كافه وعلى راسهم السي عبد الكريم المراشي. كنحيي ايضا المؤثرين التربويين اللي حضروا معنا لهذا الساعه،
سعد اللوتيل سمات السياسين هو كنحيي الأستاذ الوكاسي هو على التواصل ديالو مع الإخوان الدائم وهذا ما اعتدنا عليه في الأستاذ الوكاسي. على العموم تبعت يعني مقتطفات كتمشي لا كونيكسيون على خارج الصورة ولكن واحد 60% ديال المداخلات سمعتها وفي الحقيقة كانت مهمة بالنسبة للأسئلة ولا حتى الأجوبة كانت يعني كتشفي الغالي ديالنا في حب التعرف والمعرفة ونتواصل دائما في إطار يعني التنمية ديال المادة ديالنا مجهودة الأساتذة والمؤثرين الترويين. فيما يخص التدخل ديالي هو كيشمل النقطة ديال لا ريترو انجينيري ولا انجينيري سيستم. يعني انا كنقترح يعني من خلال التجربه ان كنبداو بلا ريترو انجينيري مع الزملاء ديالنا عندنا واحد النوع من المعلومات واللي خصنا نوصلهم للتلميذ من خلال ان سيستم كي ديجا بري اكسبوزي دوفون لي زيلف. اون فوا كندوزو لهاد المرحله وكندرسوها طبعا الحال كنقسمو ما هاد اللونغاج سيستمي للنوفو لونغاج وكنوصلوا لي فونكسيون تكنيك بيان سور. هذا هو لوبجيكتيف ان التلميذ يتواصل من خلال هذاك السيستم كيتعرف على مجموعه من الوظائف التقنيه. الوغ على فان ديال هذا لونسومبل دو الباجاج هذا اللي تلقى التلميذ لا ريترو انجينيري يعني غادي اون فالونسي ان تي ديفي يعني نبقاو في اطار داك لوبجي تكنيك اللي شافو اون شونج ان بوتي بو او نيفو دو كاي تشارج ان تي ديفي. Alors, tout ce que l'élève a retenu ou bien a pu apprendre durant donc, les 5 ou 6 mois, on va passer à la pratique et on chauffera donc, les voies au niveau de la programmation, on va changer quelque chose pour aboutir à un système qui n'est pas, yani, ce n'est pas le même système, mais un système avec yani, des fonctions techniques nouvelles ou bien des fonctions qui diront je dédine. Ça sera réalisé au niveau de la réalisation par l'élève. يعني هذا au niveau de يعني procéder avec nos élèves entre la rétro-ingénierie et l'ingénierie système. في الختام كنشكر الاخوان ديالنا والحقيقه تحيه لكم خاصه الاخوان ديال لا بروموسيون ديالنا استاذ الله الفورمات بارك الله عليك والاخوان جميعا نتوما راه درتو عطيت جرتو درتو جمعتوا لينا الفارصه وبيجي تلعبوا مع نهضات بركان ولا كريم الله يلاه غادي قال لك عندي الخضر في هذا وعندي الحسني في هذا وعندي السي عبد الله واش خليتي الناس السي زين ما منعرفوا حنايا يلا تحيه دابا مرحبا الله يوفقكم الله يوفق الجميع. السلام عليكم. شكرا لكم. السلام ورحمه الله. شكرا سي الوفاء. لكن ما قلتو تنعاود يعني الخدمه ولا لوبجيكتيف اللي كان الاول راه لوطو فورماسيون راه المفروض هكا نخدمو كاملين يعني ماشي اننا جمعنا باش نصوبوا واحد المنتوج باش يتقدم. كان لوبجيكتيف هو لوطو فورماسيون وفي لوطو فورماسيون كان واحد المنتوج اللي خرج اللي هو هذا اللي شفتوه في العرض. سي زين لربما يعني استوفينا الوقت الذي كان مقررا لهذا اللقاء المبارك. حاولنا نجاوب على جميع الأسئلة التي طرحت من طرف السادة الأساتذة. نشكر الجميع على يعني حضورهم معنا في هذا اللقاء المبارك. لكن يعني الجمعية تقترح تنظيم لقاء تزامني آخر. هذا اللقاء التزامني ينصب حول التنزيل البيداغوجي لهذه الخطاطات. وبالتالي هناك مجموعة من الأسئلة التي طرحت ورغم الإجابة التي قدمت ستتضح أكثر للسادة الأساتذة. دونك ترقبوا موعدا قريبا حول كيفيه تنزيل خطاطات سيسمال بالاعدادي
وانا ذاك لربما مجموعه من الاسئله اللي ما زالت عالقه وما زال يطرحوها السيد الاساتذه يعني غادي تدوب مع هذا اللقاء اللي غنطمحوا اننا نضمو في القريب العاجل. لكن لكي يكون اللقاء مثمرا ننتظر تساؤلاتكم لكي نتمكن من بناء عروض هادفه تراعي يعني جميع الشروط البيداغوجيه والديداكتيكيه للاجابه على كل تساؤلاتكم. وشكرا للزين على يعني مجهوده التقني. شكرا للسي عبد الله على تمييزه في القاء العرض. شكرا للسي حسوني على تمييزه في الإجابة على الأسئلة. شكرا للسي إبراهيم على تمييزه في يعني مشاركته البناءة. وشكرا لجميع أساتذة في المغرب. ونحن أهنا الإشارة للإجابة على جميع تساؤلاتكم وتنظيم لقاءات أخرى تندرج في إطار التكوين المستمر لا على مستوى التخصصي ولا على مستوى الديداكتيكي والبيداغوجي. لك الكلمة سي محمد الزين. إذن شكرا للأساتذة على الحضور وشكرا زيد على الأخرين لأن شكرا للأساتذة اللي بقوا معنا حتى لدابا لأن كنشوف العدد تيتغير. مشكورين للأساتذة اللي حضروا معنا لأن كان مبرمج الوقت من 9:30 ل 12 يعني كاينين أساتذة اللي كان عندهم أنشطة مورا 12 مبرمج شي حاجة واضطرينا نشدوهم يعني اللي مشى يقضي شغلو. مشكور على الحضور معنا في الفترة اللي كنا مبرمجين نظرا يعني راه المشكل التقني اللي خلانا نتأخروا. بالنسبة لباقي الإخوان شكرا لكم على الحضور في الوقت المبرمج وشكرا لكم على البقاء معنا من 12 حتى ل 1:30 اللي ما كناش دايرين بحسابه. إذن شكرا لجميع الإخوان والسلام عليكم وإلى اللقاء في فرصة قادمة إن شاء الله.